አምላክ ከነማሃሪና ኢየሱስ ጎይታዊ ቅድሚው በጸሎት ክንጅምሪና ኢየሱስ ጎይታዊ ንሰምዖ ቃል ናይ ሕያው ዝኾነ ሁሉ ዝፈጠረ ቃል ስለዝኾነ ኣብ ቅድሚው ድማ በጸሎት ብትሕትና ክንቀርብና ኢየሱስ ጎይታዊ ኣብ ዕብራውያን 4 እንታይ ይብል ስለዚህ ምህረት ምእንቲ ክረክብ በጊዜ ጸበባና ንረድኤትና ዝኸውን ጸጋ ክንረክብ ብትብዓትና ጸጋ ዝፋን ነቕረብ ይብል ካብ ክርስቶስ ደም ዝተላዕለ ናብዚ ጸጋ ዝፋን ምእታው ኣለና እሞ እሱ ድማ ትብዓትና ስለዝኾነ በዚ ትብዓት ድማ ኣብ ቅድሚው ክንቀርብና ሃሌሉያ ሃሌሉያ ጎይታ ነመስግነካ ኣለና በስምካ ተኣኻኺብና ኣለና ብቅዱስ መንፈስካ ሎሚ ብቃልካ ክትበጽሐና ንጸልይ ኣለና ብጎይታ በኢየሱስ ስም ደሓዘና ማእሰርቲ ጸልማት ተፈላለየ ነገር ብጎይታ በኢየሱስ ክርስቶስ ስም ካባና ክቅንጠጽ ብርሃን ክተምጽአልና በጎይታ በኢየሱስ ክርስቶስ ስም ይጸልይ ኣለሁ ሃሌሉያ ከም ዝበለ ጊዜ ስለዘዳለኻና ነመስግነካ ኣለና እጁን ቃልካ ስለትምግበና ከምዚ ዓይነት ዕድል ካባኻ ስለዝኾነልና ተመስገን ሃሌሉያ ህልውናኻ ክስማዓና ይጸልይ ኣለሁ ነቲ ንሰምዖ ቃል ድማ ቦታ ክንህብ ክንሰምዕ ክነስተብህል ኣብ ተግባር ክነውዕል ጸጋ ክተብዛሕና ንጸልይ ሃሌሉያ ምስቶም ሰማዕቲ ስለዘይ ሓበረ ኣይጠቐሞምን ከም ዝብል ቃልካ ኣባና ግን ንእምነት ክኾነና ክጠቕመና ብጎይታ በኢየሱስ ክርስቶስ ስም ይጸልይ ኣለሁ እቲ ንሰምዖ ቃል ንፍርዲ ከይኮነ ንህይወት ክኾነና ንለውጢ ክኾነና ብጎይታ በኢየሱስ ስም ይጸልይ ኣለሁ ሃሌሉያ ካብ ጸልማት ኣሰራርሓ ካብ ዝተፈላለዩ ዓይነት ነገራት ነፃ ዘውፅእ ቃልካ ስለዝመጽእ ነመስግነካ ኣለና ነዚ ምትእኻብና ዘይፈቱ ብዝተፈላለየ መገዲ ዝዋጋእ ናይ ጸላኢ ሓይሊ ፍላጻ ብጎይታ በኢየሱስ ስም ንቃወም ኣለና ሓሳብ ዝሰርቕ ዝተፈላለዩ ነገር ኣብ መገድና ዝገብር ሓሳብና ዝወስድ ብጎይታ በኢየሱስ ስም ንቃወም ኣለና ብዝተፈላለየ ምኽንያት ነዚ ቃል ከም ትግቡእ ከይንሰምዕ ዝገብር ብጎይታ በኢየሱስ ስም ንቃወም ኣለና ብመንፈስ ቅዱስካ ክትረድኣና ንጸልይ ነቶም ዘገልግሉ ኩላቶም ክትሕግዞም ብድሕሪት ኮይኖም ዘገልግሉ ከምኡን እቲ ዘገልግለና ኣገልጋሊኻ ብጎይታ በኢየሱስ ስም ብጸጋኻ ክትመልኦ ንጸልይ ኣለና ነቶም ንሰምዑን ድማ ኣእዛና ክትከፍት ሕይወት ዝኾነና ቃል ክትህበና ንጸልይ ኣለና ሃሌሉያ ብጎይታ በኢየሱስ ክርስቶስ ስለዘፍቀርካና ሕይወት ስለዝሃብካና ነመስግነካ ኣለና ካብ ሞት ናብ ሕይወት ስለዘሳገርካና ካብ ጸልማት ናብ ብርሃን ስለዘሳገርካና ነመስግነካ ኣለና ነዚ ሕይወት ስለዝሃብካና ተመስገን ሃሌሉያ ሃሌሉያ ኩሉ ክብሪ ንኣኻ ይኹን ነመስግነካ ኣለና ሰማይን ምድርን ዝፈጠርካ ኣምላኽና ኩሉ ዝርአን ዘይርአን ዝፈጠርካ እልፍ ኣላፍ መላእኽቲ ኣብ ቅድሜኻ ሰግዱልካ ሃሌሉያ ልዕሊ ኣታ ሓሳባትና ለኣእምሮ ሰብ ዝኾንካ ዘይትምርመር ኣምላኽ ነመስግነካ ኣለና ከምቲ ድማ ዝኾንካዮ ክነኽበረካ ንቃልካ ክብሪ ክንህብ ሕይወትና ከምኡ ክንከይድ ጎይታ እዚ ክርዳኣና በኢየሱስ ክርስቶስ ስም ጸጋ ክተብዛሓልና ይጸልይ ኣለሁ ሃሌሉያ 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 ኩሉ ክብሪ ንኣኻ ይኹን መንፈስ ቅዱስ ስለትትንክፈና ስለትድህስሰና ነመስግነካ ኣለና ክብሪ ንኣኻ ይኹን ብጎይታ በኢየሱስ ስም ኣሜን እንኳዕ ብደሓን መጻእኩም ናይ ኤሪ ባይብል ናይ ሰንበት ኣገልግሎት ናይዚ መብዛሕትኡ እዋን ተኸታታሊ ትምህርቲ ኢና ንህብ
نزي تختاتالي تمرت دماك أدينا أبتي ريفايبل ويب سايت نقبرو هنا نايلو مجن فلي زبالة مدب كونيو قال كنكافلنا أملاك دما كذن لبنا كزاربنا يا خلالويا تختاتالي تمرت يكونن جن أقداسي زهونا قال كاب أملاكنا كنسمعنا سلازي ناوينا كنحلف قويتا يسوس يبارككم بابتا ريدين دهر كوينكا مايك سدا كبرني يسوس يهون آمين آمين እግዚአብሔር ሽን ተባረከ ይሁን እዚህ ትምድብ ፕሮግራምና ናይ ሰንበት ፕሮግራምና ናይ ኤሪ ባይብል ናይ መጽሐፍ ቅዱስ ቤት ትምህርቲ እዩ እዚ ቤት ትምህርቲ እዚ ምድብ ዝኾነ ትምህርትታት ካብ ሰርቲፊኬት ጀሚሩ ስጋብ ዝለዓለ ደረጃ ትምህርቲ ዝህብ كم زخانة استفعالية جزية كل شيء نتحلل فوقنا أوتومات تاتون كله أبتي library كم زلوا كم تمهارو خبون داوسو تمزجبو زبالو تمهارو خبون داوسو يمهارو هم زلون فلت زي تمزجبكم انت اللهمون لا تمزجبكم كتمهارو نتحساسب تحفشاوز بالمدب تمرتنا زحلفه توديون شدشت شوعات ورها زخون تخطاتالة تمرت نيرو حجي فتناتات يزوت زلو تفلالي فتنا سلز خطلو تمهارو فتناس قاعد زوت قرب تأقسو تحساس بكم ومي زتحازة تمرتي كوينو زعبا بتخريستيان كوينو بتخريستيان معناتها نسخاتكم من أننكم تقولوا جعلت تمهرنايو بتخريستيان نسخاتكم من أنني توم كريستوس أمينهم زدحانو زبلو أو توم صقا خاب أملاح تقبلهم بأمنتهم نابقويتا زمت زبلو بتخريستيان ناي قويتا يس كريستوس تختلت زبلو كلهم بتخريستيان لذي هواريا باولوس نسب إفسون كصحفوا لهم كلهم زعبا بيت كريستيان زصحفوا نجار له وكم يجمع رأس كعمل رشا زعبا نايتا بيت كريستيان زملكت كوي يكونون بس تفعل عليه تمرتون له نجار جن أثابت كريستيان كم يجي راهم تمسرتت كا يمهرنا مستفعل عليه من قدي يمهرنا كم تقعد محجز تمحلنا يو وكم حدار غيرو كم سبعين سبيتنا مسيلو أبت معرف حمشتنا هي إفسون زعمتون هاي سبعين ناي سبيتن موصوبو تي سبعين تا سبيتن كم كريستوسن بتهرستيان غيرو يمهرنا حجي خان مهارو هواريا باولوس كابز إفسون تمهرتنا نوسدو ነገር ግን ከመገሩ ነቲኦም ተፋላልዮም ዝነበሩ ህዝቢ እምነት ዘይነበሮም ምስ እግዚአብሔር ዘይፋለጡ ዝነበሩ ከመገሩ ናብ ሓደ ከም ዝምጾም ከመገሩ ሓንቲ ቤተ ክርስቲያን ከም ዝገበረና ከመገሩ ከም ዝሰረተና ክንርኢ ኢና ናይ እግዚአብሔር ሽም ተባረኸ ይሁን ክብሩ ሁሉ ንኢየሱስ ይሁን ስለዚ بقرب قدم قدمنا هنصلينا مو تحال بقطتا نبتي تمرتنا هنكينا እግዚአብሔር አቦነ መስግና ካለና نو سمون ملو حليخا خم محرت كان فقرخان زتلعلي نابزي بصحكانا إخام متمسكن حلواها بزيحلنا بمنفس كاسلة الملالسنا فأننا بدحرينا سقامنا بيماننا نسخا كللا خوينكا تسقاقر الناس لزلها أبعلت كبانا يتفلخان مونا مسجنا كان نخبر كان هدنا زقابي ربو خبص أقخص تلعلن الملالس لنا أنا أتنوفر علنا متمسجن
دقخا سلازخونكا زخلازخونا نمسجنكا بمنفسكا سلازتحتمنا نمسجنكا منفسكا كل شع كبانا سلازي فلي مراحينا مسأنانعينا زمخرنا زمحدرنا سلازخونا منفسكا كبانا سلازي فلي منفسكا مسجنكا زقابير أبو حجها بمنفسكا غيركا ختمهرنا بزي منفسكا كل نجر كنتو سلازخونا منفس قدوس دقخ مهاري أم تبهير تصحيفي بمنفس كاخت مهرنا ننفس وكف دقخا أمورنا خفيتكا أملاخي مستوعال كهلونا إزين مهارو تمرتي أب تكبار كنوعلوخ نكئل نعانا خوينا نبزحات كنكون كنكئل بقويتها بيس كريستوس شمس اللي لنا فلتات سين عانا راح زي كونس كالوت كافريت أو نبتي من قست أملاخ أبتي زي زدنق برهان كأتو دك أملاخ تبايلون كسوع منتي تفلتت أملاخ يا بعلت لا وسخكا نبغيتا خدنا كنكل كأني بونجيل كاخن التحلالف كنكل كأني زي بمستو عالكن حزوخن كل بغيتا بيس كريستوس أمرنا كل خفيتنا انتنا كل تخفيتو لبنا تخفيتو كنستو علىهن كن مسألي لنا كل خبا خاي زي بقى خا ولا حنت زخون نجار يلنمو لازم تمرت نستخباركو زغابير املاح كل نجار نخبر زغابير غورو سلازبلك كل نجار نغبر زبله نخبر قا يكون عبيت كا يكون نسخا نبين خاطم الله زغابير سلازخونكا نتنملخكا زغابير نبين خانا اها يكون كبر كلنا اها يكون نسخا وسدو زغابير ابو بز ساعات زخا زحممو نسخا تفوس نوغو كل مودعتا سلتغبرو له خاز غابير املاح نخل عربياتات زخون مسارحتات تشفالو سلو زخونكا بغيتا بيس كريستوس شمس غابير غيتا سراويت وب مودعتا كخون امول عالم زلو املاخين سب زود زلو تفلالي مسارحتات غيرهم سب زود زلو كم قشم كقراسم مسارحي ام كل بغيتا بيس كريستوس شمس اللي يالنا غابير املاخ بحمام هوسبيتال زلو سبات كلهم كأخطفوا وسم نعاها كل نجر قليل فواسي أملاخ سرزخونكا نفس وكف أملاخ يكتفوا وسم نسمكا خاخل كملالسو لشمكا صوعو نعاها نونجل دو كل الكا كل بقيتا بيس كريستوس شمس اللي لنا ترفق زينا كل نسخة تركب أير كل نسخة أوصاص الروح نايس ألا أسرح كل زتهار ما يكون زفارة سيكون كفاءات ديابلوس كله بقيتا بيس كريستوس شمس رحو كله نايس المات حيلتات سلاح كله زفارة سيكون ناز تمرتنا نصاح لفو كم تزقبع غير خط حلالف كخيل كأنا عاي أملاخي كتحجزن نخا تسلي اللغو منهم زي سلازخونكو أملاخي بمنفس كاقن كترل أني تسلي رفق زينا كله بارخ بسمع عبون ود المنفس قدسن حدا أملاخ آمين قيتاي بارخكم كمتي قدما بلنا زنقرنا كنا هواريا باولوس رأي زعبا بتغرستيان بمسارة ملأختي نفسب إفيسون إلى نريو إفيسون كم زخمانا أحزاب يمنيرهم مالت كابويتا زرحاقو منهم قويتا زي فلتو كم أحزاب يمنيرهم كم زخمانا أحزاب يمنيرهم سلازي قويتا خبصحهم كل مسبصحهم قل تابت غرستيان نابقو مسقوا أما قل هواريا باولوس تتمرت مهرم يجمر مالتي كلهم بزعبابة غرستيان سي كلهم تم هواريات نناتهم زخونة تمرتي اللغو كلهم تم هواريات زعبا بتخريستيان تمرت خمس عارف قدوس كانوا اندحريلنا نفس وقفهم على يوحنس ناتو أباهلالو بيتروس ناتو أباهلالو باولوس ناتو أباهلالو كلهم كتا لناتهم أباهلالو كلاتهم زعبا بتخريستيان صحافو نجرال هاريا باولوس كاني كومو سقع سالساي سماي تزرفو خيدو الزنبري مس قويتا يسوس تراخ أبسالساي سمايات اندعربت ديبوسي أبتي بيت أملاخ يبصحو أبتي زقابه رابو زنبرولو يبصحو مالتي مس زقابه رابو
ተራኺቡ ማለት እዩ እግዚአብሔር ንብሎት ጎይታ ኢየሱስ ክርስቶስ እዩ ኢየሱስ ንብሎት እግዚአብሔር እዩ ስለዚ ምስ ጎይታ ተራኺቡ ትምህርቲ ካብኡ ሒዙ ወፂኡ ይመጽዩ ስለዚ ሐዋርያ ጳውሎስ ብዛዕባ ናይ ናቱ ራእያት ክገልጸልና ሆሎ ኢየሱስ ክርስቶስ ኣብ ሰማያት ከም ዝነብር ገይሩ ይገልጸልና ምክንያቱ ርእይዎ እዩ ተዛሪቡ ይኻብኦ ተማሂሩ ኢየሱስ ክርስቶስ መሲሕ ወድ ኣምላኽ ከም ዝኾነ እቲ መሲሕ እቲ ቅቡእ ካብ ሰማያት መጽኡ ንዓለም ከድሕን ዝወርድ ንሱ እቲ መሲሕ ከም ዝኾነ ከምቲቶም ካልኦት ኣይወረደን ዝብልዎ ዘይኮነሲ ኣይመፀን ዝብልዎ ዘይኮነሲ ንሱ ርእይዎ መጽኡስ ነቲኦም ሐዋርያት ትምህርቲ ሂቡስ ናባናት ትምህርቲ ክተሓላለፍ ገይሩ ሰማያት ከም ዘሎ ኣብ ሰማያት ከም ዘሎ ድሕሪ ሓፂር እዋናት እውን ተመሊሱ ከም ዝመጽእ ሐዋርያ ጳውሎስ ይፈልጥ እዩ ኩሉና ብክርስቶስ ሓደ ምዃንና ኣኒ ይገልጽ ሐዋርያ ጳውሎስ በዚ ዝተዋህቦ ስልጣን ዕላማን ራእይን ቅድሚ ጎይታ ምምላሱ ሰባት ክድሕኑ ከም ዘለዎም ሰባት ድሒኖም ናብ ጎይታ ክመፁ ከም ዘለዎም ኣብ መንጎ ኣሕዛብን ኣብ መንጎ እቶም ኣይሁዳውያንን ዘሎ ቀጽርታት ክፈርስ ከም ዘለዎ በቲ ዝተዋህቦ ካብ ጎይታ ዝተዋህቦ ራእይ ንህዛብ ከድሕን ብዙሕ ይጓየ ከም ዝነበረ ቅድሚ ጎይታ ምምጽኡ እዚ ኩላህና ንፈልጦ ኢና ቤተ ክርስቲያን ብዘይ ኣፈላላይ ኣባላት ሓደ መንፈስ ተጠሚሮም ዝዓብዩ ዝመሃሩ ኣካል ክርስቶስ ተባሂሎም ዝጽውዑ ምዃኖም ኣብ ኤፌሶን 4:16 ይገልጸልና እዩ ክርስቶስ ቃል ርእስታ ኣካል ከም ዝኾነ ኣብ ምዕራፍ 1 ናይ ኤፌሶን 22 ይገልጸልና እዩ ኣብ ምዕራፍ 5 እውን በቲ ቅድሚ ሕጂ ከም ተማሃልናዮ በቲ ናይ መውስቦ ወይ ከዓ ናይ ሰብኣይን ናይ ሰበይትን ገይሩ እቲ ናይ ቤተ ክርስቲያን ርእሲ ወይ ተኣካል ርእስቲስ ኢየሱስ ክርስቶስ ምዃኑ ይገልጸልና ስለዚ ቤተ ክርስቲያን ኣካሉ ዝኾነት ዘፍቅራ ዝከናኸና ከም ዝኾነት ኣብቲ ምዕራፍ 5 ናይ ኤፌሶን 29 ተማሂልና ነና ስለዚ ጥቕልል ብዝበለ መልክዑ ግን ኣብ ኤፌሶን ምዕራፍ 1 ብዛዕባ መንፈሳዊ ሃብትናን ብዛዕባ ንብረትናን ብዛዕባ ጥሪትናን ብኩሉ በረኸታት ካብ እግዚአብሔር ከም ዝመልኣና ከም ዝተበረኽና ብጎይታ በኢየሱስ ክርስቶስ ከም ዝዳሓና ጠፊእና ዝነበርና ደቂ ኣምላኽ ተባሂልና ክንጽዋዕ ደቁ ተባሂልና ክንጽዋዕ ካብ መንፈሱ ገይሩ ከኣኒ ከም ዝሓተመና ኣብቲ ምዕራፍ 1 ጽቡቕ ገይሩ ዘርዚሩ ይነግረና ኣብ ምዕራፍ 2 ግን ኣብዚ ሕጂ ብዛዕባ ቤተክርስቲያን ንመሃሮ ኣብ ምዕራፍ 2 ናይ ኤፌሶን ግን ቅድሚ ናብ ጎይታ ምምጻእና ቅድሚ ጎይታ ምቕባልና ዝነበርና ኩነታት ዝነበርናዮ ቦታ ስፍራ ጽቡቕ ገይሩ ይገልጸልና ካብ ኢየሱስ ክርስቶስ ዝተለዓለ ግን ዝተቐበልናዮ ጸጋ ወቲ ዘለናዮ ቦታ ተሃብቲ እቲ ስልጣን ዘለና ሓይሊ ኩሉ ይገልጸልና ኣብዚ ምዕራፍ 2 ክርስቲያን ኣማኒ ዝኾነ ኩሉ መንፈሳዊ ስፍርኡ ምስ ክርስቶስ ስለ ዝኾነ መንፈሳዊ ሓይልን ስልጣንን ከም ዘለዎ ይገልጸልና ንኣብነት ጳውሎስ ነዛ ደብዳቤ እዚኣ ክጽሕፋ እንከሎሲ ኣብ ቤት ማእሰርቲ ኮይኑ ይጽሒፍዋ ነገር ግን እቲ ሓይልን ስልጣንን ጸጋ እግዚአብሔርን ኣብ ውሽጡ ስለ ዝነበረ ቤት ማእሰርቲ ስለ ዝኾነሲ ኣብ ቤት ማእሰርቲ ኣሲሩ ስለ ዝነበረሲ ነቲ መንፈስ ዋላ ሓደ ምዝዖ ዝኽእል የለን ነቲ ስልጣን ነቲ መለኮታዊ ዝኾነ ሓይሊ ናይ እግዚአብሔር ናይ መንፈስ ቅዱስ ዋላ ሓደ ክወስዶ ስለ ዘየለ ኣብ ዝኾነ ቦታ ክንከይድ እንከለናሲ እቲ ስልጣን እቲ መንፈሳዊ ሓይሊ ኩሉ ምሳና ኣሎ ማለት እዩ ዝተዋሃብናዮ ካብ ክርስቶስ ኢየሱስ ተቐበልናዮ ማለት እዩ ስለዚ እቲ ዓርቂ ምስ ኣምላኽ ይኹን ምስ ሰባት ዘይነበራ ቤተ ክርስቲያን ቅድሚ ሕጂ ብኢየሱስ ክርስቶስ ግን ዕርቂ ረኺባ ማለት እዩ ዕርቂ ረኺባ ስልጣን ዘሎ ሓይሊ ዘሎ ኩሉ ሲ
ኣለዋታ ቤተክርስትያን ማለት ስለዚህ ቅድሚ ምድሓና ዝነበርናዮ ድሕሪ ምድሓና ሕጂ ዘለናዮ ንዝመጽኡን እንታይ ከም ንኸውን ዘርዚሩ ይገልጸልና እግዚአብሔር ሽም ተባረኸ ይሁን ጽቡቕ ገይሩ ምእንቲ ክርዳእና ዘርዚሩ ይገልጸልና ኣብ ምዕራፍ ሓደ ከይ ነገርኩም ክሓልፍ ዘይደልዮ ስለ ዘሎ ኤፌሶን ምዕራፍ 1 ጥቕሲ 18 ሲ ከምቲ ቅድም ኣቢልና ዝረኣናዮ እግዚአብሔር አቦ ከመይ ገይሩ ከም ዝባረኸና ጎይታ ኢየሱስ ክርስቶስ ከመይ ገይሩ ከም ዘድሓነና መንፈስ ቅዱስን ከመይ ገይርና ከም ዝተሓተምና ጽቡቕ ገይሩ ምስ መሃረ እዚ ኩሉ ዝሳለኩም ኣብ ውሽጥኩም ተሓቲምኩም ይኹም እንዳበለ ምስ መሃረ ግን መሊሹ ከአጽንሕ ኢሉ ኣብቲ ጥቕሲ 18 ክጽልየሎም ይጅምር ኣዒንተ ልብኩም በሪሁ ተስፋ ጽዋዓኡ ከመይ ገይሩ ከም ዝጸዋዓኩም ኦቲ ናይ ምስ መጸሲ ከመይ ገይርኩም ከም ትጸንሕዎ ወይ ከዓ ምስከድኩም ከመይ ገይርኩም ከም ትራኸብዎ እንታይ ምዃኑ ሃብቲ ርስቲ ክብሩን ኣብ ቅዱሳን እንታይ ምዃኑ ኣጸቢቕኩም ክትፈልጡሱ እጽልየልኩም ኣለኹ ይብል ዘኹም ስጋዕ ክንደይ ክቡራት ከም ዝኾንና ስጋዕ ክንደይ ዝተባረኽና ከም ዝኾንና ስጋዕ ክንደይ እቲ እግዚአብሔር ንዓና ሂቡና ዘሎሲ መጨረሻ ዘይብሉ ምዃኑ ንምግላጽ እዩ ንሕና ተባሪኽና ኢና ክንብል ከለና ግን ዘይንፈልጦ ነገራት ከም ዘሎሲ ኣጸቢቑ ከረጋግጸልና ይደሊ ይጽልየልና ጽቡቑ ክርዳእና እቶም ቅዱሳን ዝሓለፉ ሳምንታይ ቦታ ከም ዘለው ንስኻትኩም ንስኻትኩም ናበይ ከም ንኸይድ ቅዱሳን እንድሕር ኮይና ተቀዲስና እንድሕር ጸኒሕና ብጽድቅ እንድሕር ጸኒሕና ሓጢአት ከይተንከፈና ክፉ ከይረአና ማለት ንእግዚአብሔር ከይሕዘና እንድሕር ተመላሊስና ንሕና እውን ስፍራና ምስቶም ቅዱሳት ምዃኑ ጽቡቕ ጌርኩም ክትፈልጥዎ እደሊ ኣለኹ እጽልይ ኣለኹ ኢሉ ክጽልየልና ከሎ ንርኢ ናይ እግዚአብሔር ሽም ይባረኽ ስለዚ ሕጂ ሐዋርያ ጳውሎስ ኣብዚ ምዕራፍ 2 ቀደም ማለት ቅድሚ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ምምጽኡ ኣብ ምንታይ ቦታ ከም ዝነበረና ክገልጸልና ይጅምር ኣብቲ ምዕራፍ 2 ካብ 1 እስከ 10 ዘሎ ምስ ኢየሱስ ከም ዘተሰአልና ኣብ ሰማያት ምሉእ ከኣኒ ኣብ ሰማያት ከም ዘቐመጠና ምስኡ ከም ዘለና ይገልጸልና ቀደም ንብረት ናይዚ ዓለም እዚኣ ኢና ነርና ንጎይታ ከይፈለጥና ከለና ኣብቲ ጥቕሲ ካብ 1 እስከ 13 ዘሎ ምስሊ ናይቲ ብሓጢአት ዝጠፍአ ኢና ነርና ሓጥኣን ብመንፈስ ምዉታት እዚ ማለት ከዓ እቲ ውሽጣዊ ሰብ ንመንፈሳዊ ነገር ምዉት ከም ዝኾንና ስለዚ ንኽንትስእ ኢየሱስ እዩ ዘድልየና ማለት እዩ ንኽንበራበር ኢየሱስ ከም ዘድልየና እዩ ኣብ መጽሓፍ ቅዱስ ጎይታ ንዝሞቱ ሰብ ከተስእ ከሎ ንርኢ ዝሞቱ ሲ ኣተስይዎም ልክዕ ከምኡኣቶም ኮይንና ኢና ንሕና ብመንፈስ ምዉታት ስለ ዝኾንና እቲ መንፈሳዊ ህይወት ዝመተ ነገርና እንድሕር ተበራቢሩ ሕያዋን ከም ዝኾንና ምስ እግዚአብሔር ከም ዘለና እቲ ክንገብሮ ዝግባአና እቲ ሰናይ ዝኾነ ነገር ክንገብር ከም ዘለና ክንፈልጥ ንጅምር ከምቲ ነቲ ኣጓል 12 ዓመት ዝነበረት ኣብ ሉቃስ ምዕራፍ 8 ካብ 49 እስከ 55 ጓልቲ ፈሪሳዊ መይታ ነራ ኣተስይዋ እንታይ እዩ ዝሕጅሲ ነቶም ምዉታት ሕያው ይገብር ማለት እዩ ንሕና ኣኒ ብመንፈስ ምዉታት ዝነበርና ሕያዋን ክገብረና እዩ ነቲ ጎበዝ ወዲ ኣብ ሉቃስ 7 ምዕራፍ 7 ዘሎ ሓደ ወዳ ነታ ሰበይቲ ዝመተ ከተሰኸበራ ክብሮ ከሎ ንርኢ ናልኣዛር እውን ንርኢ እዚኣቶም ሰለስቲኦም ዝተፈላለየ ዕድመ ዘለዎም እዩ ጓል 12 ዓመትን ሓደ ከዓ ጎበዝን ኣልኣዛር ከዓ ሙሉእ ዝኾነ ሰብኣይ ነይሩ እዚ ናይቲ ብፅሕነት ወይ ከዓ ናይቲ ዕድመ ፍልሊ ዘይኮነሲ እግዚአብሔር ንኹሉ ንንእሽተይ ንዓብይ ንጎበዝ መንእሰይ ንኹሉ ምድሓን ከም ዘድልዮ ሙት ከም ዝኾነ ንጎይታ ተቐቢሉ ግን ሕያው ክኸውን ከም ዘለዎ እዩ ዝነግረና
ናይ እግዚአብሔር ሽም ዝተባረኸ ይኹን ስለዚ እግዚአብሔር ዝገበረልና ነገር ንሕናቱ ሙታት ዝነበርና ብመንፈስ ሙታት ዝነበርና እግዚአብሔር ግን እንታይ ከም ዝገበረልና ኣብቲ ጥቕስር ወዓተ ይገልጸልና ግናኸ እቲ ብምሕረቱ ሃብታም ዝኾነ ኣምላኽ ምእንቲ እታ በኣኣ ዘፍቀረና ዓባይ ፍቕሩ ንሕና ብበደልና ሙታት እንከለናስ ምስ ክርስቶስ ሕያዋን ገበረና ብጸጋ ኢኹም ዝደሓንኩም ይብለና ሪኦም ኣብ ጥቕስ 8 ብጸጋ ኢኹም ዝደሓንኩም ኢሉና ግና እግዚአብሔር ብምሕረት ሃብታም ስለዝኾነ ምሕረቱ ሃብታም ስለዝኾነ ኣብዚ ከብርሃንኩም ዝደሊ ሓደ ነገር ኣሎ ሕጂ ናባና ናብዚኦም ኣሕዛብ ንበሃል ነበርና መጺኡ ነቶም ሙታት ዝነበርና ነቶም ምንም ዘይንፈልጥ ዝነበርና ብመንፈስ ሙታት ዝነበርና ንዓና ሕያዋን ክገብር ኢሉ መጺኡ ጌታ ኢየሱስ ክርስቶስ ቅድሚኡ ግን ንሕና ጥራሒና ደቂ ኣምላኽ ብጀካና ካልእ ወዲ ኣምላኽ የለን ዝብሉ ሰባት ነይሮም እዮም ንሳቶም ከኣቶም ኣይሁዳውያን እዮም ስለዚ ነቶም ኣይሁዳውያንን ንዓናን ከመይ ገይሩ ማዕረ ከም ዝገበረና ብሓደ ከም ዝሰርዓና ኣብ ሓደ ቤተ ክርስቲያን ከም ዘእተወና ንምምርኣይ እዚ ንምሃሮ ዘለና እግዚአብሔር ኣቦ ኣብ ኃጢአት ክንነብር ንዘለዓለም ከዓ ምስ ዲያብሎስ ክንጠፍእ ኣይሓደገናን ነገር ግን ካብ ጸጉን ካብ ፍቕሩን ዝተላዕለ ካብ ጸጋ ኣምላኽ ይኹን ብእምነት ተሓንኩም እንዲሉና ካብ ፍቕሩን ካብ ጸጉን ዝተላዕለ ከድሕነና መጺኡ ማለት መሪጹ ማለት ናይ እግዚአብሔር ሽም ይባረክ ካብ ናይ ኃጢአት ፍርዲ ኣድሒኑ ህይወት ሂቡና እዚ ጥራይ ኣይኮነን ኣካል ክርስቶስ ክንበሃል ከዓ ምስኡ ኣተሲእና ምስኡ ኣብ ሰማያት ክንነብር ገይሩና እግዚአብሔር ብምሕረት ሃብታም ፈቃር ኣቦ ስለዝኾነ ናይ እግዚአብሔር ሽም ተባረኸ ይኹን እዚ ክርስቲያን ዘበለ ኩሉ ናይ ጎይታዬ ወዲ ጎይታዬ ዝብል ኩሉ ክፈልጦ ይግባእ ነዚ ፈሊጡ ከዓኒ ህይወቱ ከም ሙታት ከም ዝተሰአ ህይወቱ ኣብ ሰማያት ተኣርኒባ ምስ ክርስቶስ ትነብር ከም ዝኾነት እግዚአብሔር ካብ ምሕረቱ ዝተላዕለ ካብ ፍቕሩ ዝተላዕለ ሕያዋን ናይ ዘለዓለም ህይወት ከም ዝሃበና ፈሊጥና እቲ ህይወትና ብምንም ዓይነት ብኻልእ ከይተበከለ በቲ ጸጋ ኣምላኽን በቲ ጽድቂ ኣምላኽን በቲ ቅድስና ኣምላኽን ጥራሕ ክንመላለስ ምእንቲ ዩዚ ዝምህረና ዘሎ ምክንያቱ እቲ ናይ ቀደም ክንምለስ ይብልናን ቀደም ሙታት ኢና ነርና ሙታት እንከለና ንገብሮ ኣይንፈልጥን ኢና ነርና ሕጂ ግን ካብ ክርስቶስ ተላዕለ እግዚአብሔር ካብ ምሕረቱ ካብ ተሃብቲ ምሕረቱ ዝተላዕለ ፈቃር ኣምላኽ ስለዝኾነ እቲ ሓደ ዘፍቅሮ ወዱ ልኢኹ ንዓኻትኩም ንዓይን ሕያዋን ገይሩና ሕጂ ሕያዋን ካብ ኮና ካብ ሙታት እንድሕር ተሲእና ነዛ ህይወትና ጽቡቕ ጌርና ክንከናኸናን ከይነጥፍኣ ብትዕግስቲ ክንሕልዋን ንማለት እዩ ትምህርቲ ንምሃሮ ዘለና ስለዚ ሕጂ ኣቐድማ ኣቢሉ እቲ ክርስቶስ ከድሕነና ከይመፀ ከሎ ሙታት እንድሕር ኮይና ነርና دحراي كخمي جرنا عبت معرف كلت تقص عسرت دحرتا يبلنا حج جنا زلنا يبوتاي نجرنا فطراتو إنما نتي أملاك كل ملالس إلو قدم زدالو سناي جبري بخريستوس يسوس لتفترنا هنا حج اليوم فطراتو سلازخنا بكريستوس يسوس تفترنا رايو كم مجبر ياسي كبسولو وقت معرف حدا كيد كلنا 16 كاب حمد تفتيفو كسرحنا نكلوسي مديو سناي قبل بخريستوسينا تفتيرنا بلنا يسوس يفتيرنا خالا ايكونن سلازي يفلت يو نحنا كمنتاي كم تفترنا نمنتاي بحاتيات نملالس لنا يفلت سلازخنا حجيجن نايزل العالم هيوت كبنا نايزل العالم هيوت نزل العالم كنبر مسؤول ما انتي حدش تفترة تبهلنا هنصوع ما انتي كم تبكلت او كلاي قرنتس 15 شوعات تزداربو حدش تفترة تبهلنا انت هنصوع سي انت غيرن ناب مدر مسيو ادحيننا نعخاتكم من عين مالتي فيليبي معرف كلتون تو 10 3 3 زبلا بجين اتم فقراتي
اتي ما انت صبوق فؤاد رأيو نابزي حجي دقي دحر حجي مالتيو اتنايك المحجي حالفو موتاتكم نيركم حجي قل ياوان دقيم قل حجي قل أتم فؤراتي اتي ما انت صبوق فؤادو إلو أباخاتكم دليتن قبرن زقبرسي أملاخ يمو كي اللوخو قدا اتي زبزح امبر كلخو تراي زي كونه كمتي كل ساعة تأززكم هو بفرحات برعدن كتنبروسي لمدحانكم كتفتصموس يمعدو من تنبسب فيليبي رأيو نسو أو فيليبي اندات ملالسة خمهرو من كله بأكل كمهرو من كله كله مهرومي وحجي خاني كبيت ما أسرتو خوينو كابتي مسخاتكم كوينة زمهروكم زنوركو أنا أبزي بلو بزيادة مغنياتو بمنفس زقابير أما أخلكم سلوزلو يريئكم سلوزلو كل شعسي قويتايس كريستوس أبتناي رأي يوحنس كنلو خلنا مسي يوحنس وتزرديوس كزارة من كلوس انتايلو أنا تميتز نبركو هياو زخونكو ألفان أوميغاني حجي خاني نتن بتخريستيانات كلن سيريئن كمزلو يقلصلو أما أخل بتخريستياني ملالس كمزلو يقلصلو كم وخاي حجز بلدلو أنا ولا أما أخلكم أيمبر مبري حجي السور كوينة أبروما هلوم بري أنا أبزي بلو بزيادة خبتك أدم تقبروا زنبركم نلعلي نزقي أبي هير بفرهاتن برعدن تقزقوه نمنتاي نتامد حانكم سقع مجرشا نختبصح لومي فرحات زقي أبي هير الله ديها مسانا مس نفس وكفنا بعلهنا نمرمر برعد دينا بفرحات زقي زخونا نقر نزقي أبي هير دا فرحنا دينا نقبره ويس بدفرت دينا نقبر بتأزاز دينا نقبر ويس بناي نفسنا فؤاد دينا نقبر بعلهنا نخوننا لنا كابوس ترفقن عند حرف فرحن رعدن دايبلنا نزقي أبي هير زين انكتكت عند حرخونا اتا مدحانا هنا ينفصمانا لنا مالك ስለዚህ ከሙታት ዘተሰአና ህያዋን ዝገበረና ክንእዘዞም ክንሰምዖን አድላይ አምላኽ ከቋረፀ አበና ይሰርሕ ከም ዘሎ ክንፈልጦ ኣለና ንፈልጠለና ክንፈልጥ ይግባአና ኢኻ ንዝመፅኻ እቲ ዝፅበን ዝበለፀ ሒዙልና ከም ዘሎ ከዓ ንፈልጥ ኢና أقدم أبيليكم تنقركم أب إفسون معرف حدا تصعد الشمونتة تيني قدسان وتم قدسات أحواتكم مالت أم منتاي بوتا خمزلو منتاي كمزلو وتم عواريات كيدوم زلو قدمهم نازلو سي تيوم مسرت كوينهم زحالفو سي نساتهم حجي أم منتاي بوتا خمزلو صبوق جينا هنا لليوكم فلطو نحنا خاناتاتهم أسر كنسعب فقار أملا حريناي صوعيناي أدحيننا زدر المدب نهيوتنا سملكتات هيبواي نايزقاب هرشم تبارك يقول كي تقبعنا زي قبعنا نكلو سأقاهبو أدحيننا سلزي نتيزة توهابنا سأقا سبع دائنا نزل سأقا نفس وكف سأقا أملاح بسأقا أملاح إلنا نزلار بلو نتسأقانا بسنة سرعات كنحزو نتسأقانا سبع دائنا سأقان دي أدعيننا موت زقبعنا فردي زقبعنا زنبره حجيقن انتاقرنا مستم من كمانا زبلو زنبرو كريستوس ناتنايو يسوس أملاح ناتنايو زبلو زنبره معرن دي غيرنا معرن دي بمسكال طلع على معرن دي غيرنا سلازي حجي نحنا سبع دائنا مالتي كم موتات سلازة الناسي مريشنا نابتن دحريت كنا اتخن قبرز قبعنا هنفلت قالنا دحريت كل ملس يبلنا مالتي لو بتخرستيان أمنتاي بوتا أدلا خمي أدلا مس أملاح تعرقنا يبلنا حجي أبتي كاب حدا سقع عصرت إنا كنرسن إحنا معرف كلتا حجي أبتا عصرت حدا
معراف كلتا خاب 10 حارس سلان كلتن كن ابت ناي مجمرتا فقر نايزا معراف فقد نايزا معراف زيا مالت كاب حدا سقع 10 تزلو مالتي حوارا باولوس نتم بحاتياتهم رحقات زنبرو انتاي كم زقبرلهم ما انت خنذكروا حوارا باولوس صحيفو ميرونا سلازخ اني إلو بمجمار نتي قدم سب افسون زنبرو احزاب تبهيلهم كاب اسرائيلاويان رحقات نيروم نحنا كماتاتهم نيرنا إنا أنا نساعدكم منون كم زم دك افسون رحقاتنا نيرنا لتوم اسرائيلاويان ينبقى من كمانا نحنا إنا دك أملاح سلازي رحقات نيرنا أمون قونا زفلال نقر نيرو أمون قونا دوب نيرو أمون قونا منطق نيرو سلء نيرو أمون قو أيهودنا هزابن زنبرة فللي نيرو أتفللي كأني زجابير مس إسرائيل منقست كريستوس كم زمسرت يونايتد سفاكيدان آتيلوم نيرو مس أحزاب كيدان قدم مس أحزاب كيدان أتون نيرو مع أتوم جن ينقرم نيريو كل حدا كوني دابلا ينقرم نيريو جنا بزحات اللوني زمصون دابلا ينقرم نيريو جاء كاب كريستوس تل عليه أمونغو مع أحزاب تباهيلهم يصوعوا زنبرو أمونغو أيهوداويان نايز جاب هير مدب كما يجيرو أما عراريو أبت التحبوتا أمبيروهم كما يجيرو أمتينا أمبيرونا نزوم سب إفسونسي أحزاب تباهيلهم يصوعوا زنبرو معرتهم دك أملاخنا لابولو جهارو زنبرو معر غيرو أبت التحبوتا أقميتوهم كما يجيرو بأنتنا قدم كن ذكرن كلنا قدم أحزاب زنبرو كنيتات كنرئ خلنا خبت 10 حارس 10 تهلته أملاخ نهزاب كاب حاتياتن موتن ناب هيوت همسيو نمت عراق زقبرو زعابي سقمتي تمركشو أيهوداويان أحزابن التعرقلو أوان زتكورة نغريو جابير زوصدو سقمت عبيسي انتايو أيهوداوين أحزابن تعاريقهم بحادة زنبرلو رأيو بتغرستيان حجزانا بزمدري زلا بتغرستيان بزح بأسل لوا زي متعراق سلام يبلان ننحج عداون تكاونيا قال يوم بقى أنا ناتي يبلس ندابلكا نتي كريستوس ناي كريستوس أكل نتناي كريستوس أكل عندما هارون بتخب كهبو زلوم تمرتي كابقال أملاخ عند أبلعون ببقزيو كما نباقيعهم غيرهم كحلوهم زقبع بزح حاطور زقبارو نقرات هالو ازي نايتي انا خمزي كمزي اي قبرني بزي اتوني بزي اي وصني لاولكا بزح من نقاط هالو مالتي سلازي ازقابير كابزي ايتات نمتعراق إليو وتبعسي تاريفوس حدا نمقبار إلو سبن توسيد مالتي ازقابير أمونغو أيهودنا هزابن زنبري نعالت فللي كتف أب قدما قرنتس 10:30 كنتن تايبلالو نا أيهود كونه نصير أويان ويس نمحبر أملاح كونه معنكفي أيتخون رأيو أيهود صير أوي أبتا محبر أنا نسغاتكم من زلنا يوم معنكفهم كون يبلنا نتوم زي أمنو كأمنوهم قبرهم مخنياتو زدحن يسوسيو مخنياتو زدحن كاب صقاستل عليو أنا نسخاتكم من أيكوننا ندحن ونجيل مبصحة راح يسرحنا ناتي ناتاتكم
ነገር ግን አይሁድ ኮነ ንጽርአዊ ወይ ከዓ ነዛና ማሕበር ሕጂ ዘለና እያ መዕንቀፊ ክንከውን የብልናን ብዙሕ መዕንቀፊታት ኣሎ ወትጽሑፍ ዳይ ትብኡ ዝኣምን ዘበለ ኣይሓፍርን እዩ ዝብል እሞ ሰብ ልቡ ኣሚኑ ይጸድቕ በአፉ ተኣሚኑ ከዓ ይድሕን እዩ ስለዚ በአፍካ ኢየሱስ ጎይታ እዩ ጎይታ ምዃኑ እንተ ነገርካ ብልብኻውን ኣምላኽካ ምውታት ከም ዘተሶ እንተ ኣመንካ ክድሕን ኢኻ እዚ ካልእ ሓድሽ ነገር የለን መዕንቀፊ እንከውን የብልናን ነቲ ጽርአዊ እዚ ኢና ክንነግሮ ዘለና ነቲ ኣይሁዳዊ እዚ ኢና ክንነግሮ ዘለና ማለት ነፍስ ወከፍ ስም እግዚአብሔር ዝጽውዕ ዘበለ ክድሕን ንኢየሱስ ሓደ ጎይታ እዩ ነቶም ዝጽውዕዎ ኩሎም ከዓ ሃብታም እሞ ኣብ መንጎ ኣይሁድን ጽርዕን ሌላን ጉሌላን የልቦን ብለና በቃ ሌላን ጉሌላን የለን ኣብ ቤተ ክርስቲያን ሌላን ጉሌላን ይብሉን እግዚአብሔር ኣብ ቤተ ክርስቲያን በዝሎም ጊዜ ነፍስ ወከፍ ቤተ ክርስቲያን ሌላን ጉሌላን ይግበር ኦቲ ነቲ ይሓምዮ ኦቲ ነቲ ዴድል ነገር ገብሮ ተንኮል ይተሓሳሰቡ ብዙሕ ነገር ይዘሎ ኣብ ቤተ ክርስቲያን ስለዚ ነገር ግን ኣብ ቤተ ክርስቲያን ኢሉ ኣብ ቤተ ክርስቲያን ካብ ክርስቶስ ኢየሱስ ተላዕለ ኣብ መንጎ ኣይሁዳውን ጽርዓውን ኣብ መንጎ ተማሕበርንሲ ሌላን ጉሌላን ዝበሃል የለን ኩሉ ብማዕርዕ ዝርኦ ይዝብል ዘሎ ናይ እግዚአብሔር ሽም ይባረክ ስለዚ ማሕበር ኣምላኽ ፍልልይ ዝበሃል የብላን ንኣይሁዳዊ እዚ ኣይሁዳዊ ኣይትብልኛ ንጽርዓዊ እዚ ማለት ኣሕዛብ ነዛብ ቃዚዮም ኣሕዛብ እዮም ኣይትብልኛ ኣይብልን እዩ ካብ ጸጉኡ ዝተላዕለ ኣድሒኑና ኣሎ እዚ ክብል ከሎ እዚ ሐዋርያ ጳውሎስ ማለት እግዚአብሔር ምስ ኣሕዛብ ኪዳናይ ኣተወኒ ነይሩ ከምቲ ዓንተ ወይ ዝበልኩም ኣይሁዳውያን ንይሁዳውያን ግን እንታይ ገይሩሎም ነይሩ ኪዳን ኣትዩሎም ነይሩ ኣሕዛብ ምስ ኣይሁድ ክፍሊ ኣይነበሮምን በቲ ዘመን እቲ ስለዚ ኣብ ብሉይ ኪዳን ኣብ መንጎ ኣሕዛብን ኣብ መንጎ እስራኤላውያንን ዓብይ ናይ ፍልልይ ጋግ ነይሩ ኣብ ክንዲ ደቂ ኣምላኽ ደቂ ኣምላኽ ኣይበሃሉን ነይሮም ኣሕዛብ ባዕዳውያን ተባሂሎም እዮም ዝፅውዑ ነይሮም ቶም ኣሕዛብ ኣጋይሽ ተስፋ ዘይብሎም ከምዛ ቅድም ኣቢልና ዝረአናዮ ተስፋ ዘይብሎም ኣብ ዓለም ብዘይ ኣምላኽ እዮም ነይሮም ማለት እዮም ኣሕዛብ እቲ ንእስራኤል ብኣምላኽ ዘለዋ ሓለፋ ግን ኣብቲ ሮሜ ምዕራፍ 9 ካብ 4-5 ድሕሪ ኢናዮ ደቂ እስራኤል እዮም እሞ ውሉድነት ክብርን ኪዳንን ምሕጋግ ሕግን ምግልጋል ኣምላኽን ተስፋ ናታቶም እዩ ካብቲ መጀመርያ እንድሕሪ ኢናዮ ካብ ፈርዖን ካብ ኢድ ፈርዖን ከላቅቆም እንከሎ እንታይ ኢልዎም ንዚ ህዝበይ እዚ ከገልግለኒ ነዚ ህዝቢ እዚ ከገልግለኒ ልቀቆ ክኸይድ ሕደጎ ከኽብረኒ ልቀቆ ንዓይ ከምልኸኒ ልቀቆ ንዓይ ከገልግለኒ ልቀቆ ኢሉ ደቁ ንሳቶም ከም ዝኾኑ ጥራሕ እዩ ተዛሪቡ ነይሩ ከምቲ ኩላህና ንፈልጦ ደቂ እስራኤል እዮም እሞ ደቂ እስራኤል ማለት ካብ መሰረቱ እስራኤል ወዲ አብርሃም እዩ ያዕቆብ ማለት እዩ ያዕቆብ ወዲ አብርሃም እዩ ስለዚ ካብ ያዕቆብ ዝመፀ ዘርኢ እንታይ ኣሎ ናይ ውልድነት ኪዳን ስለ ዘለዎም እቲ ሕጊ ኩሉ ንዓቶም ተዋሂቡ እቲ ኣገልግሎት ኩሉ ንዓቶም ተዋሂቡ እቲ ናይ ተስፋ ቃላት ኩሉ ንዓቶም ተዋሂቡ ኣቦታት ከዓ ናታቶም እዮም ቶም ኣቦታት ኩሎም እንድሕር ኢናዮም ከዓ በባሓደ እንድሕር ቆርፂልናዮም ከምቲ ቃል ኣምላኽ ነንብቦ እንድሕር ኢናዮም ከዓ ኩላቶም ከዓ ካብኣቶም እዮም ክርስቶስን ብስጋ ካባታቶም እዩ ንሱ ንዘለዓለም ብሩኽ ኣምላኽ ልዕሊ ኩሉ እዩ ናይ እግዚአብሔር ሽም ተባረኸ ይኹን ኣሜን ይብለና ኣሜን
ኣብ ምዕራፍ 9 ሮሜ ካብ 4-5 ንብብ ኮለና ስለዚ እቲ ኪዳን ኩሉ ምስ መን ይኣትዩ ነይሩ ምስ እስራኤል ይኣትዩ እቲ ኩሉ ዝተዋሃቦም ኪዳናት ደቁ ስለ ዝኾኑ ንዑ የገልግሉ ነይሮም እቲ ሕጊ እውን ንሳቶም የምሒዞሞ ነይሮም ንዓቶም ይተዋሂቡ እቲ ናይ ተስፋ ቃላት ኩሉ ናብቲ ሕጊ ተጻሒፉ ዘለዎም ንስኣቶም ነይሩ እቶም ኣቦታት እውን ከመይ ገይሮም ናባና ከም ዘሰጋግርዎ ኩላህና ንፈልጥ ኢና ኣኽቢሮም ሒዞም ስጋዕ መጨረሻ ናባና ዘብፅሕዎ ንሳቶም እየ ስለዚ ነዚ እዚ ተስፋ ዝወሃቦም ከሎ ግን ቀደም ርሑቃት ዝነበርኩም ኢሉ ዝዛረቦ ኣብ ኤፌሶን 2:13 ትሽግር ካብ ሓጢአትኩም ዝተለዓለ ጭራሽ ሙታት ነርኩም ይዝብለና ከምቲ ዝረኣናዮ ኣብ ምዕራፍ 2:1-10 ንስኻትኩም ሙታት ኢኹም ነርኩም ይብለና እቲ ኩሉ ትሕጊ እቲ ቃል ኣምላኽቲ ኣገልግሎት እቲ ንእግዚአብሔር ከኽብርዎ ዘለዎም ትሰናይ ግብሪ ናይ ተስፋታት ቃላት ክወሃቦም ከሎ ንስኻትኩም ሙታት ነርኩም ብመንፈስ ሙታት ነርኩም ብፍላይ ከዓ ካብ እግዚአብሔር ካብቲ በረኸቱ ዝረሓቕኩም ኢኹም ነርኩም ጎይታ ኢየሱስ ኣብ ማቴዎስ ምስ መፀ ግን ክምህር እንከሎ ዳሕራይ ግን ካብቶም እስራኤላውያን እቶም ርሑቕ ዘለው ብዝያዳ እምነት ናታቶም ይገርሞ ነይሩ ዋላ ኣብቲ ማቴዎስ ምዕራፍ 8 እንደቆለና ይገርሞ ነይሩ ይገርሞ ጎይታ እምነቶም ይገርሞ ነይሩ ስለዚ እቲ ፈውስ ኻና ካብ እምነቶም ዝተላዕለ ኣብኣቶም ይሰርሕ ነይሩ እቲ እግዚአብሔር ዝገበሮ ክነግረና ከሎ ሐዋርያ ጳውሎስ ሕጂ ኣብ ኤፌሶን ምዕራፍ 2:13-17 ሕጂ ግና ኣቱም ቀደም ርሑቃት ዝነበርኩም ንስኻትኩም በክርስቶስ ኢየሱስ ብደም ክርስቶስ ቀሪብኩም ሕጂ ግና ይብለና ጳውሎስ ኩሉ ነገር ብኢየሱስ ተቀይሩ ናተይ ናታትኩምን ኩሉ ነገር ናይቶም ኣሕዛብ ተባሂልና ንጽዋዕ ዝነበርና ሕጂ ግን ካብ ክርስቶስ ዝተላዕለ ተቀይሩ ዝገርም ያብቲ ናይ ቀደም ሕጊ ጥራሕ ዝነብሩ ሰባት ኣለው ዘይተቀየሩ ከምቲ ናይ ቀደም ዝደፋፍኡ ዘለው ከምቲ ናይ ቀደም እቲ መንደቅ ኣብ መንጎኦም ዝነበረ ዘይፍረስዎ ሰባት ኣለው ኣብቲ መንደቅ ገገና መንደቅ ኣፍሪሶም ናብቲ ናይ ጽድቅ ቦታ ዘይመፁ ናብቲ ቤተ መቅደስ ዘይኣተው ኣለው ንኩሉ ማዕረ ገይሩ ወይ ግን ኣህዛብ ዝበሃል የለ ኣይሁዳዊ ዝበሃል የለን ኢሉናይ ኣብ ቤት መቅደስ ኣይሁዳውያን ዝፈላሊ መንደቅ ይነይሩ እዩ ቀደም ከምቲ ኩላህና ንፈልጦ እታ ቤት መቅደስ ምስተሰርሐት ቀጽርታት ኣሎ ዝተፈላለየ ቀጽሪ ቅድስተ ቅዱሳን ዝበሃል ኣሎ ቅድስቲ ዝበሃል ኣሎ ቀጽሪ ኣሎ ናይቶም እስራኤላውያን ኮይኖም ናብቲ ውሽጢ ከይኣቱ ኣብቲ ቀጽሪ ይነብሩ ካብቲ ቀጽሪ ወፃኢ ከዓኒ ኣህዛብ ካብታ ዶብ እንድሕር ሓሊፎም ካብቲ ተሓፂርዎ ዘሎ ወይ ተነዲቁ ዘሎ መንደቅ እንድሕር ሓሊፎም ግን ይቅተሉ ነይሮም እቶም ኣህዛብ ማለት ማንም ሰብ ነቲ ቅጽሪ ክሓልፍ ንምንታይ ምክንያቱ ነቲ ገዛ ናይ ኣምላኽ ኣርኪሶሞ ተባሂሉ ይቅተሉ ነይሮም እሞ ኢየሱስ ግን ኣብ መስቀል ብሞቱ ነቲ ቀጽርታት ዶብ ተገይርዎ ዝነበረ ኩሉ ኣፍሪሱ ንኩሉ ተገይርዎ ሓደ ገይርዎ ቅድስተ ቅዱሳን የለ ቅድስቲ ዝበሃል የለ ቀጽርታት ዝበሃል የለ ናይ ኣህዛብ ቦታ እዩ ዝበሃል የለ ካብዚ ዝሓልፍ ክመውት ዝብል የለ ካብዚ ዝሓልፍ መርገም ርጉሚ ዝበሃል ነገራት የለ ኢየሱስ ተገይርዎ ኣብ መስቀል ንኩላህና ማዕረ ገይሩና ናይ እግዚአብሔር ሽም ይባረክ ኩሉ መስቀል ማዕረ ገይሩና
ስለዚህ ናብትናይ ቀደም ናብራኹም ኣብቲ ላዕሊ ዝነገረናኹም ኣብቲ ናይ ቀደም ናብራ ክነብሩ ዝደልዩ ሰባት ኣለዉ ኣብዚ ናይ ሕጂ መነባብሮ ኣብዚ ምዕራፍ 2:13 ሕጂ ግና ኢሉ ጀሚርዎ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ምስ መፀ ማለት እዩ ቅድሚ ምምፅኡ ናብ ዝነበረ ገና ኣብኡ ዝነብሩ ኣለዉ ብድሕሪ ምምፅኡ ብመስቀሉ ንዓና ነቲኦም ናብቲ ቀፅሪ ከይሓልፉ ዝግዘቱ ዝነበሩ እንድሕሪ ሓሊፎም ነቲ ቀፅሪ ዝቕተሉ ዝነበሩ በዓል ኣነ ንስኻትኩምን ማለት እዩ ኣብቲ ቤተ መቅደስ ይኣምን ኢልካ እኳ ተኸትካ ኣህዛብ ስለ ዝኾንካ ናብቲ ውሽጢ ትኸይድን ኢኻ ካብ ቀፅሪ ወፃኢ ሓፁር ኣሎ መንደቕ ኣሎ ደብ ዝተገበሮ መንደቕ ኣሎ መኸልከል ኣሎ ንዑ ከይተሓልፍ ንዑ እንድሕሪ ትሒዝካ ሓሊፍካ ትቕተል ኣህዛብ ኣርኪሶሞ ተባሂሉ ነገር ግን ካብ ክርስቶስ ካብቲ መስቀል ዝተላዕለ ንኩሉ ደባት ኩሉ ኣፍሪሱ ነቲ መንደቕ ኣፍሪሱ ሓደ ገይሩና ኣብ ገላትያ 3:28-29 ኩልኻትኩም ብክርስቶስ ኢየሱስ ሓደ ኢኹም እሞ በዚ ኣይሁዳዊ ወይ ፅርዓዊ የልቦ ንብለና ኣይሁዳዊ ማለት ቶም እስራኤላውያን የመ ቶም ፅርዓዊ ማለት ከዓ ንስኻትኩምን ኣነ ኣህዛብ ኣብ ሙሉእ ዓለም ዘለዉ የመ በዚ ባርያ ወይ ጭዋ የለን እዚ ባርያ እዚ ጭዋ ዝበሃል ነገር የለን እዚ በዚ ተባዕታይ ወይ ከዓ ኣንስተይቲ የልቦን ናይ ክርስቶስ ካብ ኮንኩም ደጊም ዘርኢ አብርሃም ኢኹም ከምቲ ተስፋውን ወረስቲ ኢኹም ይብል ናይ እግዚአብሔር ሽም ተባረኸ ይኹን ረይኹም ከመይ ገይሩ ናብ ሓደ የምጽኦ ኣሎ ሕጂ ረይዎ እቲ ካብቲ ቤተ መቅደስ ርሒቆም ዝነበሩ ሕጂ ነቲ ቤተ መቅደስ ከይትቀርብዎ ኢሎም መኸልከል ገይሮምሉ ዝነበሩ ሓጹር ገይሮምሉ ዝነበሩ መንደቕ ገይሮምሉ ዝነበሩ ኬላ ገይሮምሉ ዝነበሩ ሕጂ ክርስቶስ በቲ መስቀል ኣፍሪሱ ኩላቶም ኣብ ሓደ ክመፁ ነቶም ተፈላለዮም ዝነበሩ ብዙሓት ተፈላለዮም ዝነበሩ ሲ ሓደ ክገብሮም መሪፁ ባርያ የለ ጭዋ የለ ተባዕታይ የለ ኣንስተይቲ የለ ብክርስቶስ ኩላህና ካብ ክርስቶስ ተላዕለ ዘርኢ አብርሃም ተባሂልና ነቲ ተስፋ ቃል እውን ነቲ ንአብርሃም ዝተዋሃበ ኩሉ ተስፋታት መወዳእታ ዘይብሉ ተስፋታት ኣሎ ኣቀድማ ቢለውን ዝነገርኩኹም ኣሎ እቲ እቶም ቅዱሳን ዝነብሩሉ ዘለዉ ቦታ ሲ ኣብኡ ኢና ክንኣቱ ነገር ግን ኣብኡ ንክንኣቱ ቅድስናና ክንሕሉ ከም ዘለና እቲ ፅድቅና ክንሕሉ ከም ዘለና እቲ ምድሓና ከመይ ገይሩ ከም ዘድሓነናስ ዘይዎ ጭዋን ባርያን ዝበሃለሉ ግዜ ዝነበረ ኣይሁዳውን ፅርዓውን ዝበሃለሉ ግዜ ዝነበረ ሓጹር ዝነበሮ እንድሕር ነቲ ሓጹር ሓሊፍካ ትቕተል ዝነበርካ ሕጂ ግን ሓደ ገይሩና ነቶም ብዙሓት ኣምፂኡ ኣብ ሓደ ኮፍ ኣቢሉ ሓንቲ ቤተክርስትያን ኮይና ንስኻ ብክርስቶስ ኢየሱስ ፅዋዕ ቤተክርስትያን ናይ እግዚአብሔር ሽም ተባረክ ጳውሎስ ኣብ ዝኽልተ ኣገደስቲ ሓሳባት ኣቕሪቡልና ኣሎ ከምቲ ዝረኣኹሞ እዚ ከዓ ቅድሚ ኣምላኽ ኩሎም ኣሚኖም ተጠመቁ ናብ ጎይታ ዝመፁ ኣይሁዳውያን ይኹኑ ኣህዛብ ይኹኑ ሕጂ ኩሎም ማዕረ እዮም ዝብለና ዘሎ ረዩ ኩሎም ማዕረ ፀሊም ይኹን ቀይሕ ሓፂር ይኹን ነዊሕ ተባዕታይ ይኹን ኣንስተይቲ ብክርስቶስ ኩሎም ሓደ ማዕረ እዮም ኣብ ቅድመይ ብሓደ ዓይኒ ሌላን ጉሌላን ዝበሃል ነገር የብለይን እዚ ኣይሁዳዊ ኣይኮነን እዚ ኣህዛብ እዩ ኢለ ዝፈላለየሉ የብለይን ከምቲ ነቲ ኣህዛብ ዝሪኦ ነቲ ኣይሁዳውን ይርአ ማዕረ ኢኹም ኩልኻትኩም ዝያዳ ሓለፋ የብልኩምን ዝብሎም ዘሎ ነዞም ኣይሁዳውያን ስለዚ ሓንቲ ቤተክርስትያን እያ ዘላ ካሊእ የለን እዩ ዝብል ዘሎ እታ ቤተክርስትያን እንቲኣ ከዓ እንታይ እያ ብክርስቶስ ኢየሱስ ዝተተኽለት ናይ ገሃነም ደገ ኣፍ ደይክእልዋ ዘሎ ዘየላ ዓሌት ናይ ሰይጣን መፂኡ ክደፍኣ ዘይክእል ማለት እዩ ደቂ ክርስቶስ እንድሕር ኮይንኩም ናይ ሰይጣን ሓይሊ ናይ ድላዮ ሓይሊ ክደፍኣኩም ኣይክእልን እዩ ኣብቲ ቅዱስንኡ ኣብቲ ቦታኹም ኣብቲ እምነትኩም እንድሕር ኣሊኹም ናይ እግዚአብሔር
شم تبارك يخونكم تقال أملاح زلنا حق موسى أمونغو أيهودن أحزابن فلالي زنبري كلها أنا هم نفلتو تحقنا موسى نموسى خهبه خلو تحقي زقابير زي فلالي ينيرون أمونغو كلتيوم مالت زما أيهودن أحزاب تبايلهم تسوعن حقي نسقامات حاتيات نسقام حاتيات زمت سقام ناي مودعتا فتح ويكاني زمص أيكونن فتح يمصنيو حقي إذا حقي زي انتاي زمص حزب أملاح كابتي آرماويان غروابتهم زفصمو زي سنة مقبراوي عمصا نخنصحو نخفال يوم دارت غيرو لهم نيرو مالك كما يو كوصام كله نزم دق املاحسي مالت نزم ايهوداويان بيما نصقامم ارماويان نيروم امنت زي بلوم كحتي رغمات نيروم قتلت نيروم كلنا هم نفلطو ولا ياسور يخمو 30 كلتن نغستات سعيرو يحالفو كابز غابير تل عليه እዚኦም كلهم 30 ክልተ ነገስታት ታይመ እዚኦም አረማውያን እዮም ሕጅት ሕጊ እንታይ ንምንታይ ተዋሂቡ እቲ ሕጊ ካብዞም አረማውያን እዚኦም ንኽልከሉ መኸልከሊ ዶብ ይገይሩሎም ነይሩ እቲ ሕጊ ዶብ እዩ ሓጹር እዩ ኣመንጎኦምን ኣመንጎትዮም አረማውያን እንተኾነ ግን እዚ ሕግታት እዚ ናይቲ መሲሕ ክርስቶስ መሲሕ تقبو كابرحو نعو زملكتي نيرو تنبيتاوي زخونة قال مملكتي نيرو عيون منقستون انتاي كم زمسل تباهيلي يوزي اتحقتو زوهاب نيرو كله ابتحق اندحرم بيمنايو كله سئلنا قويتانا يس كريستوس هالو تقبارنا تاتناونالو نتسناي كنحزونة تكفو كنقدفو زمهرناي سلازي زحقتات زنتاي نيرو قويتا يسوس كريستوس تقبو كمتس كمزخونة بروحو زملكت تنبيتاوي السرارحو عيون منقستو انتاي كم تمثلن زملكتنا نيرو يسوس مسماتي نتحقتات كله فتسيموه نتي ناي حق مندق بعلو افريسوه نازي حق مندق زي افريسو انت غيرو معره غيرو احزاب يله صراويان يله نايز غابير شم استبارخه يخون ابي فيصل معرف كلته 14 16 خنرو خلنا نسو نزم كلته هذا زغبره نتي امونغو زنبره كالكالي قصرو ونزفرسه سلامنا يمو برسو عرقي إنا غبره كابزوم كلته حدا حدش سب منتي كفتر نتسلئي نسوخ اني حقي تئزاز سرعات بسقو سعيرو بمسكالون نتسلئي بو قتلو نخلتيهم حدا سقا مس أملاح التعارقهم نايز قابير شم تبارك يكون يهم مقطعم نسو نزيهم كلتا حدث قبل إذ قابير ربو نزيهم كلتا تسألي زنبرو أمانغو أيهودن أمانغو أحزابن زنبرت سلئي يوم كلتا زبحالو زلو زياتهم يو أمانغو زنبرت كالكالي قصري اوتي مندق نبلو زلنا انتايو هدي صلي امونغوسي امونغو سب امونغو تم زفط اورم زغابير امونغو تم دق سبسي صلي تفطيرو قصر خاغيرو تغيرو نغير گن
السلام سلامنا زخونه يسوس مسيو بروسو بعلو عرقينا قبره نتوم كلته هذا حدش سب انتي كفتر نايز جابير شي مبارك قدم انتي قاليهم مسيطان خدو مسلا عايزة عالم زي مرار حاندا خدو لدحرين اغان انت سراح زخدو زنبرو حجي نتي اغان انت سراح الصرح زنبرو احزاب تبهايلهم تصوع زنبرو ناب حدا امسيون نمستم دك املاخينا زبلو حدا غيرهم حدش يوتفتيرو نايز العالم هيوت تابز بحال بوطا امبيرو مالتيو اتي امونغو خوينو زخلكل زنبره خاني حاصر كوينو قصر كوينو مندق كوينو زخلكل زنبره خاصو بتصلي خات حقيو تحقي تزاز كاب سرعات كاب زغابير تقبلو كيتو نظام ارماويان زيوم كيتو قربوم زبل نبره حج نعو ነገር ግን ኮም እንዳበሉ 50 አቶም ካኒ የሻሩ ነረም በቲ ጻልኡ በቲ 50 አቶም ሆኑ ይማላው ይታታተው ነረም በተክርስቲያን ኮም ሕንፍሽፍሽ ያዘላ ሕጁን አብዛ ዓለም ዘላ በተክርስቲያን ላይ ክርስቶስ እንዳበለት ሕንፍሽ ይዘሉ ሕጂ ጽልሎ بعلاتهم تعرقي زتغبره كمسقل زتلعله عرق زتغبره እግዚአብሔር ኩልኩም ሓደ ይኹም ማዕረ ይኹም ዝበለ ወተሓደ ለዓለ ክኸውን ደሊ ተሓደ ንታሕቲ ሰዶ ነተሓደ ከምዚ ኻይብሎ ሕጂ ብሽም ይፈላለ ሽምናታቶም ይወስዱ ነቲ ነገልግሎት ተዋህበ ሽም ገይሮም ይፈላልዩ እዚ ማዕንቀፊ ዝኾነ ጽልኢ ይባዕሉ ነቲ ናይ መስቀል ስራሕ ሲ ከንቱ ንገብረለና ማለት እዩ مسكال جن نصلئي قتيلو نتيوم كلتا تفلال زنبره تصل ازنبره مونغو دلاي يخون دلاي يسصل انيرو اكلنا كريستوس ملي بزح اكلو نعاخاتكم ان عين رايو حجاب دقخنكم نعاي تسمعوا زلكم انا كلها ناسي ما عرينا حدينا كم انتي تلا عليه كابتي مسكال ترى علينا تسأل إيه قتلوا فقري تخيلوا حدا غيرنا حدا سقا غيرنا أب حانت بتخريستيان أمبيرنا كريستيان زتبهلنا له مخنيات ناي كريستوس أكل سلازغنا أتا بتخريستيان انتايا أكل كريستوس يا نزوم كلتا تفعل عليهم زنبورو حدا أكل غيروهم أب حدا أمسيوهم كم تايستلا عليه كابتي مسكالو كفقرو استلا عليه أتي قصري كله أفريسو نسخات صلئنا حقي أفريسو بمسكالو مع رجيرنا نايز جابير شم تبارك يكون لأيما درت تخكلي درت أدلاين ديو درت يدليو دوب سي دوب يدليو أبي يوجن تدوب أتي دوب زتجبره أمونغو أرماويانن أمونغو دق أملاخن زلو دوب تغير وز نبره نعوخة خبر صبوغيو نگر جن تمسكال مسيحو نتي ناي صلئي ناي حق صلئز نبره أفريسو ناي حق فقري أمسيحو كوفا بيلي درت بزح عين درت الله أب أكلاتنا أب هيوتنا بعلو درت كنقبرلو أدلايو أب سمعتنا درت كنقبر أدلاي تغكلي أب سدرا بيت أب زخونس درت الله أب سراح ون أب زخونة نقرات درت الله أب زخونة منقو سبعين درتات الله استفلا لي عينت درت أدلاي كم زخونة نفلت إنا درت الله نقر جن اتي درت نايس الإنا حقي بمنفسه زخونة درت جن نزي حجي زلو أمونغونا زلو دوبات زفتر درتات ايكونن زبل دلو اتي قوز هواريا باولوسي نتي مندق زبلو زلوسي نتي صلئي ايو نتي صلئي أمونغو أحزابن أمونغو اتيوم دك أملاخينا زبلون حاصل كوينو مندق كوينو تطول زنبرن سخاتا صلئي
منفساو مندق إنا نزارب زلناكو نجر جن أكلاوي درت كأن مندق سي كل سي أبي وتنا كن قبر زلنا هنقبر كين قبر زلنا كنقرفو إزي تواهي بالناي بهوت كل نبر ندحر غينو درت على ونخلو أبي وتنا مالتي نفس وقفنا يجزع رسو درت كله عدلاي كلنا نناتو زخنا درت على دوات على مننتنا زقلص يخاتي اوتي نزخونه نغرات دوب كنقبرلو كلنا اكايدانا كنستهال كلنا نتي كغبرين زغنا يغبرين ينغبر كنبلن كلنا دوب نغبرلو لنا مالتي بزخ امننتنا يفلط مالتي ابزخونه بوتاسي دوب زغبرلو وي كان درت زغبرلو سي اتي نسناي نغر ندحر خوينو كله نتكفو أمونغو درت غير قالوا لها مالتي نابتي كفو غزكا أي تخيدن مالتي نايز غابير شب زتبارخ يخون سلازي ويتا سلامنا زخونه يلو سلامنا زخونه جن يسوس نتي نايس المندق أفريسوو حواري باولوس بزعبا أيناي مندق يزارب نيرو فلما قال بقالو بزعباتي جوز زخانة مندق بزارب زلو يزمثل له ات مندق كبلنا خلصي أما نقول نبرة نجارات كبلنا خلص تجوز زخانة مندق زمثل نجار يزارب زلو زمثلنا كسيلو جن إذا جوز مندق إذا ملكت زيادة أقداس النت زلوا نجر مس حزبي أملا زتتححز مندق صلئي مقانو يمهرنا ملشو تحتي لنا مسرعنا يو اتمندق نايت صلئي خمزو خانو خمت زنببنا يو اتمندق انتايو جوز مندق ويكان زي امن زخونه زتندق بسمينتو غلي زتخونه زي كونه سنتايدا صلئي أمونغو زقاب هرسي نفقري يحيزو متيو سلز بحالا ايرعينا نحنا قنا مونغو سل ايالو وتنحاول تسأل نحاول يقتل اتسلامنا زخونه يسوس كريستوس قل نتي كالكالي نايسل امندق مكاببيا نزي يو افرسوه نامونغو ناز نبري نايسل امندق باولوس إذا خلكالي زنبري كاب كلاتنا كفرس زلو مندق مخانوخ أي جلس أواخاتكم نباين كلاتنا انتهى لو خلكالي زخونا مندقات هلو منادق زلق بعضها زمس أنا نجارات هلو وتي كالكالي خنقبر دوب خنقبر صبو عندي زخونا نجار نتي خنقبر زلو تقبر نت كجبر زي بقول له أخذ حدقه إزي صبو نجرجن أبتي حقنا عايز جاب هير مسيخة من دق تقبر اللوجن مسحوخا تتسألا جن ننحد حد كا تفعلا لجن نتابة كريستيان كتفعلا لياجن إزي بتعمي نبتناي كلام نعبال الناس زمن بزي كريستوس كلها تنبرز نبركا نابو مملاس مالك كم دلاي كات توصل كم دلاي كات تخون كم دلاي كات تزمون تسرق تحسو زنبركا نابو مملاس مالك إذا مندق زي كفرس زلوه مندقي متى نخلت يوم حدا نمقبال زبلا قالكا نا يهوداويانن نا احزابن تملكت كوينا كريستوس امونغوزم كلتا ጉጅለታት እዚኦም ሰላም አምሲ ረይዎም ሰላም ክመጽእ
ምእንቲ ሰላም ከምጽእ ጎይታ መጺኡ ነቲኦም ክልተ ኸዓኒ ሓደ ገይርዎ ሰላም ክገብሩ ገይርዎ ብኸመይ እዩ ነዚ ገይርዎ ክርስቶስ ነቲ ዝፈላለዩ ዝነበረ ናይ ጽልኢ መካበብያ ኣፍሪሱ ሰላም ኣምጺኡልና ይብለና ናይ እግዚአብሔር ስም ይባረክ ስለዚ እዛ ቤተ ክርስቲያን እዚኣ ነቲ ጽልኢ ናይ ቀደም ዝነበረ ኩሉ ፈሪሱ ተደምሲሱ ሲ ነቲ ናይ ጽልኢ መካበብያ ኣፍሪሱ ሰላም በክርስቶስ እንድሕር ኣምጺኡ ንሕና እንታወቲና ሕጂ መሊሽና መካበብያ ጽልኢ ከነምጽእ ኣብ ቤተ ክርስቲያን ነንሕድሕድካ ምድፍፋእ ኣነ ከምዚኤ ኣነ በልጽ ኣነ ዓቢ ክንበሃል ስንታወቲና ኣይተረዳእናን እቲ ቃል ኣምላኽ ዝብሎስ ኣይተረዳእናን ምክንያቱስ ኣብ ሮምያ 5:1 ታይ ዝብላል እምበኣልሲ ብእምነት ካብ ጸደቅና ምስ ኣምላኽ ብጎይታና ኢየሱስ ክርስቶስ ሰላም ይሃልወና ብእምነት ብጸጋ ኣምላኽ ዘይግባኣና ጽድቂ እንዲ ተዋሂቡና ሕጂ እቲ ሰላም ነቲ መካበብያ ናይ ጽልኢ መካበብያ ኣፍሪሱ ሰላም ዘምጽአ ጎይታ ኢየሱስ ክርስቶስ እንዲ እምበኣረይ እንድሕሪ ብክርስቶስ ብእምነት ጸዲቅና ኮይና ምስ ኣምላኽ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ከዓኒ ሰላም ክህልወና ይግባእ ኣብ ማእኸል ወዲ ጎይታኤ ጻድቕኤ ብእምነት ድሒነኤ ብጸጋ ኣምላኽ ድሒነኤ እንዳበልና ጽልኢ እንድሕር ኣለና ሰላም እንድሕር ዘይብልና ግን ኣብቲ ናይ ቀደም ቦታ ኣብቲ ናይ ባርነትን ኣብቲ ናይ ሙት መንፈስ ኢና ዘለና ናይ ክርስቶስ ኣይኮንናን ዘለና ማለት እዩ ነታ ቤተ ክርስቲያን ስነባላሽዋ ኣለና ማለት እዩ ነታ ኣካል ክርስቶስ ሲነሕምማ ኣለና ማለት እዩ ኢየሱስ ክርስቶስ ኣብ መንጎ ኣሕዛብን ኣይሁድን ዝነበረ ጽልኢ ኣፍሪሱ ኣብ መስቀል ሓደስቲ ፍጥረት ሓንቲ ቤተ ክርስቲያን ክትከውን ከዓ መስሪቱ እግዚአብሔር ሽም ይባረክ ሐዋርያ ጳውሎስ ነቲ ምስጢር ናይ ቤተ ክርስቲያን እንዲሁ ዝምህረና ዘሎና ኣብዚ ሲት ምስጢር ናይ ቤተ ክርስቲያን ይዝምህረና ዘሎ ኣብ ቤተ ክርስቲያን ድሕር ኣለኹም ማለት ብድሕንኩም ጥምቀት ወሲድኩም ብክርስቶስ ኣካል ናይ ክርስቶስ እንድሕር ኮይንካሲ ኣካሉ ስለዝኾንካ ወይ ከዓ እታ ቤተ ክርስቲያን ማሕበር ስለዝኾንካ ናይ ጎይታ ማሕበር ስለዝኾንካ እቲ ምስጢሩሲ ብጣዕሚ ዓብይ እዩ ምስጢሩ ኸዓኒ ከመይ ገይሩ ሙታት ነናስ ህይወት ሂቡ ትንፋስ ሂቡ ናይ ዘለዓለም ህይወት ሂቡ ኣምፂኡና ነዚ ብዛዕባ ናይ ቤተ ክርስቲያን ምስጢር ዝዓበየ ምስጢር ኣብቲ ምዕራፍ 3 ናይ ማለት ናይ ኤፌሶን 3 ጽቡቕ ገይሩ ይገልጾ እዩ ነገር ግን ጎይታ ዝተቀበሉ ኣመንቲ ኣይሁዳውያን ነዚ ሓድሽ ናይ እግዚአብሔር መደብ ንኽፈልጥዎን ክርድእዎን ብዙሕ ግዜ ወሲድሎም እዩ ወላ ጽቡቕ ገና ከነንብቦ ከለና ንሕና ነቲ ቃል ኣምላኽ ብዙሕ ግዜ ከም ዝወሰደሎም ንፈልጥ ኢና ነንሕድሕዶም እውን ሐዋርያ ጳውሎስ ንህዛብ ናብ ጎይታ ንኸምጽእ ቀቢኡ ገና ማህፀናዲኡ ከሎ ቀቢኤየ ኢሉ ሐዋርያ ጳውሎስ ስጋዕ ዝመጽእ ሲ ብዙሕ ተኣሽሙ እዩ ነይሩ ፍልልዩ ነይሩ ብዙሕ ግዜ ወሲድሎም እዩ ንኽርድእዎ ኣይሁዳውያን ዝመስሎም ዝነበረ እግዚአብሔር ናታቶም ጥራይ ከም ዝኾነ ኣሕዛብ ናብ ጎይታ ክመጽእ እንድሕር ዝደሊ ኮይኑ መጀመርያ ኣይሁዳዊ ክኸውን ከም ዘለዎ ወይ ድማ ኣቐዲሙ ኣይሁዳዊ ክኸውን ከም ዘለዎ እዩ ዝመስሎም ነይሩ ንሳቶም እጅግና ተሓቂ ተገሊጹ ኣበይ ኣብ መስቀል ናይ እግዚአብሔር ሽም ተባረኸ ይኹን ብመስቀል ናይ ኣይሁዳውና ኣሕዛብን
معرخ محاتياتنياتات غيرو كم زفردوم غليصلنا نتوم يسوس امينوم نابو زمصو ግን كم حدا اكل ناي بتخريستيان غيرو تعارقوم مالتي ناي እግዚአብሔር ሽም ይባረክ እጅታ በተክርስቲያን አንቲያ እዚ አህዛቢው እዚ ጸልሚው እዚ ጻዕዳዩ እዚ አይሁዳዊው እዚ ጽራዊ ዝባሃል የለን እጂ አይሁዳውና አህዛብን አምንታይ ባይታየም ዘለው ይብለና ብቲ ኤፌሶን ክንረኾለና ኤፌሶን 2:18 ስጋ 12 ጽቡ ገይሩ ይገልጸልና كم ببعض يا عبدي سلازي تصحفت سي كم ببعض إفسون معراف كلته أسرت تشعتن أسران كاو عسر شمونتي أتبل دلك أو عسر شمونتي كم زي أتبل نخلتنا بو بحاد منفس ناب أبو مأتوي سلازلنا نعاهاتكم رحوقات نزنبركم مسيو سلام أبسركم نتوم قرباز نبرون سلام أبسرهم بارسي نسخاتكم أبتي يسوس كريستوس بعلو امني مآزن زخونة مسارت نبياتن هوارياتن التندقكم دقيم دك عدوم قدسان سدرابيت نا أملاخ يخو منبر آقايش مساعتنياتات آيكونكم من واو نزجا برشي مبارخي كلتيوم كابتي يسوس زغبورو زتلا عليه بمنفس ناب أبو كأتو معار من قد يالوهم بناء يهود سرعات اتليك كهن ترايو وابتي عمت ابت قدسان كتعارق إلو زأتو زنوري اتليك كهن تراحي نيرو ابت قدسان زأتو حجيقنا اتي بي يسوس زدحانا أماني حدش فترة زخونة ناب قدسان باتي قويتاي يسوس خفللو مقدي كمت مسل اللوو نايز قابير شيم بارخ تايز بالدولوزي باسن نسخاتكم أبي يسوس كريستوس بعلو تأمني مآزن زخونة رأيو ابني مآزن كبل كله انتما قزا ختصرح كاللخا بتاحتي مسارات ناي مآزن كهلو اللوو سؤال كاكون كام تندق تناي مآزن مندق مسقمتك بالعليو بتحتيو كتقمت تخيرها أبتا أنغولاتات زلوغن تيمتاوي زلوغن كله نتملقا قبو صبو أغيرو أتحاحزو مأنتي نكاي كيبل وتي رأسي ناي مآزن زصنعك خون الله بتحت زلون بلعل زلون اتي اندانا دقه زخيد ابرست مسارت مالتي ابرست مآزن اتمن مستندقتهم ابرس مآزن زلو اتم نبياتن حوارياتن يومي حجي ابرسهم كأن ندق دلنا نحناينا حجي نساتهم هيوان امني كوينوم اندحتنا دي ام كوينوم اتمندقا قبول كوينو ابتمندق صبو تطاطيحو مالت مندق كندق انكلغاسي اينا امني يزطعمكا اينا امني يزيطعمكا هتريو لك اطاطيحكا اندا قرارصكا اندا استخاخلكا هتقمط وتمازن راسي تقميطلو ነገር ግን لعلي زقمت اطاطيحو كف زبل صبو غيرس تقرصه امني كخون الله نسو اني اتم نبياتن حوارياتن يم تهاني صوم كوف مسبولو نساتهم هجن حنا اني بدحريهم
أبلع اليوم لا تندقنا نكيد بيناي من قدين خيد كم زلنا أزي كنفلت لنا دقيم دك عدم نقدساني خوم بلنا عد زي بلنا أيكونان مالتي عد زي بلنا أيكونان سفرة زي بلناون أيكونان سدرا بيتون اللونا بتوم قدسان انتا ايمي سدرانا ايمي دك عدنا ايمي نزقيا بيركا دوكو إنا بيتو صوبو إنا مالتي انتا يكونان دحرج أغايشا خونان مساعتنيا تات ويكاني قمتي أقدما بيلوز المهاروز نبرنا ويكا أحزاب أيكونان حجي أبل عليت يوم حواريات تندقنا يوان امنقو إنا تندقنا زلنا مالت انت عينت امني ندق كم زلنا كنفلت عدلاي ايوم ناس جابير شم يبارخ مساعتنيا يكونكمن أغايشون أيكونكمن دك عدي إخومي زلنا إبراويانون دزاربو اللو إبراويان عسر شعة تسقع سنة حمشتنال سلازي حواتي بتي مقال الجامالات بسقوز قدسنا حدشن هيوان مقدي بدم يسوس نام مقدس نمئتاو تبعات كابزهلونا عبيت أملاح عبي كهن كابزهلونا لبنا كاب كفو حلينان تنسيقو سقاناون بسقوري ماي تحاسبو ملو بزترد أنا امنت بقنوع لبي نقرب اتي تسفاز هابنا اموني مو نتا امنتو تسفانا بزي من نقنا نصنعيا نفقرن نسناي قبرن نمنقح اب نحد حدنا نستبهل اذا خاني اتا معتي تيا تقرب كم زلا اصبيكم تريو اللهم مو نحد حدنا نمععد نبر قالي اتوم لمدي كم زقبرو اخيبا عين حدق دي تزمرص امن استغاخل امني كله تاكيب اندح زي صنيعسي ابت مسارات وي قاب لعلت مسارات كندق ايكلني اخيبا حديك اندح صنيع حقاسي اندحر تاكب امن اندحر زي لسي امن اندحر زي لز تتصريبو تستغاخل زمص امن اندحر زي يلن مالتي اندحر زي بالكا حبتم صو نغرات يبلكا انتايز بالدلو قل ابتي محبر اندحر لخات ابت خريستيان تمسريت هذا الحجي قدم فح الى زنبرت اب كلته تماق الى زنبرت بصل تماق الى زنبرت بمندق تماق الى زنبرت نسوقا خبصل استلع عليه كاب حاتياتهم استلع عليه تماق الى زنبرت حجي كن كاب غويتا يس كريستوس استلع عليه حاده خوينا امني حجي اندحر حاده خوينا ابت بيت املاخ سي بيت املاخ اتي ليك كهن دي كونه حجي كم تناي قدم زم حدرا تي ليك كهنا عبيو نسخا هياويو نسخا يسوع كريستوس سلازي يسوع كريستوس اندحر خوينو تي ليك كهنا لبنا كاب كفو حلنا تنصيغو سغانا بصوري ماي تحاصيبو منفس قدوس تحاصيبو بتزتردعنا امنت بقنوع لبي نقرب يبلنا له نستوعب له زي نحرين ابت مندق هياو امنو كوينكا ندق كوينكاسي لبخا اصريخا كاب كفو زبله حلنا كله تنسيكا مالت بمنفس اريخا سغاخا نفسخا منفسكا كله صريو تزي صني حسي واغا يبلكان وتتصفى ذهبنا امنيو ويتا مصيو ايترفني لذي تعرف امنتون ايتصفانا بزي من نقنا اصنعنا حزنا هنصنع بفوري بسناي قبري نا تحقاقزنا حزنا هنصنع اذ نقرنا زلو نايز قابير شم زتبارخي يخون
أحزاب زبهالو زنبرو أيهود حج دما بيتسب زغابير ኮይኖም እዮም እቶም ኣሕዛብ ዝበሃሉ ይኹኑ እቶም ኣይሁዳውያን ሕጂ እንታይ እዮም ቤተሰብ እግዚአብሔር እዮም እዚ ካብቲ ኢየሱስ ኣብ መስቀል ዝገበሮ ዕርቂ ዝተልዓለ ኣሕዛብ ይኹኑ ኣይሁድ ዝኣመነ ማዕረ ክጸድቕ أو تتسفات وهيبوي أنا أيهوداوي أمو حلفا كلهم مسلا لوني كبل أي كإلني أيهوداوي مالتي جاءتهم كلهم حجي بتهرستيان كوينوم بيت مقدس ناي منفس قدس يبلو مالو حواري باولوس بيت مقدس ناي منفس قدس لبخم سيما بيت مقدس أب قبر هاريات عصر شعاتي كاب إسران حدن سقع عربعان حدن نفس وقف أماني ياو بيت مقدس مقانو إذ نقرنا أب قدامي بيتروس معراف كلته كاب 4 ززاربون الله نابتي بسب نعو بأملاح جن حري كبور زخنه هياو امني إنا قربكم نسخاتكمون كم هياوان أمان كوينكم نتيب يسوس بكريستوس بيسوس كريستوس أب أملاح قبول زخنه منفساوي مسوأتي كتقربو نقدس كانت زخون منفساوي بيت تانسو سلازخ أني إنه أبسيون حرين كبورن أمني مأزن أنبر الله بوز أمن كاني أيك حفرني زبل أبت صحف الله سلازي نأملاخكم نأملاخ سلازي نسخاتكم نأملاخ تأمنو كبوري نتم زي أمنو جن ندقتي زنعقو أمني نسور اسم أزن كونه يبلو أمني معنك فيون كوحي من ساتتي دمائيو بزي مئزازهم بزيك قال يعنقفو نزد ما مدبات يوم بلنا نايز قابير شي مبارخ سلازي ريحو نحناسي هيوان أمني خوينا هيوان أمني قبول كله نقبرسي أبقى المزقابير قبول كخون يأززنا نقبرو زبلا بك المزقاب هيرسي قبول كخون منفساوي هيوان مسوعة خوينا خنقرب حلنا أنا أنسيهنا بصدقي خنمالالس قدوسان كهنات يخو من دحري لوكاسي نابت قدوسان كتأتو تكهن كوين كاسي حجي تخافيتون دي تقاف دقا كله سلازي تاكت كونا لكا نسيه كاه تأتو لكا وتي بيت منفساو بيتيو نسوخا لبخايو ناتين ناتاتكم لبين تايلوو محدر منفس قدوس ناي منفس قدوس كا بيت مقدسي أب لبناسي منفس قدوس زقدسلو كم دلايو دسيلو بنصحنا زملالسليو كالق دبال ويكا خالق توساخي كهلو يبلون سلازي نحنا قدوسات كهنات اندحر خوينا منفساوي مسواتي كوينا هنقرب وقت كوينا هنقرب نقول نجر مالت مزيح حتيات كوينا هنقرب بملو حيلنا نفسنا منفسنا أبقى نزقابير قدوسات كوينا هنقرب نمنفس قدوس كي حزننا هنقرب هذه تساوعيت كابوس ترفة تم قبلوا زي دليوغن أبسيون حري كبور مني مأزن أنبيرا اللوخي بالزقابير
وتبو زأمن مالت نبيت يس كريستوس ممسوخ بسر كلين تبو زأمن زبلا نايزل العالم هيوت الله بو زأمن زبلا نايزل العالم هيوت يقولون وتبو زأمن نايزل العالم هيوت كركبي تبو زأمن جنك عنكفي نتم بو زأمنو جن بتي كبور امني وكاني هياو زخنه قويتا سلا زأمنو بتي ندقت زنعقو امني سلا زأمنو أبرزتي تيوم حواريات تنديقهم تيوان مسوعات خوينهم نزقابير سلز تعززو نقالو سلز سمعو وقالو خيتا عنقفو نابتي قدسان كاتو تاشو متوهيبو دقة تخفيت اللمين كم تيوب قداماي قرنتس معرف سلسته كبعا ستسقع عسرت حده بزيتي سرت مسرت نسخة يسوس كريستوس قال مسرت حده كوا كسرت زخيل يلبون مو أنا كمتي توهبني سقع أملاح بالحاتنيا هناسي خوينه نتي مسرت سرتكو حدا خالق كا قبل علو يهنس نفس وكف ون كما يجيرو كم زهنس يتنقق لنا اليوم حواريا باولوس وي حواريا بطرس بيستفل عليه من قدي كبسرنا خلو كمخرنا خلو كمهرنا خلو نرئي اتسروت مسرت يسوس كريستوس يتمسرت قبل عليو خاني ابت مسرت زلو باربعه مع وجن مسرت ناي مازن مسرت كوينو كوفيلو زلو يسوس كوينو قبل عليو زلو خاتم حوارياتن نبياتني اندينا تماهرنا يزلنا ابرسيوم كنسرت اندحر خوينا اجنا نتم انا حواريا ايشم بز ساعات زي حواريا زبحالو لو من الباش نتم حواريا وصيوم جما حجي ككاونو كندقو ويس كمي كم زخنا زي تردوم مالتي حواريا جن تندي قمسي مسرتنا امي نحنا خا ابرسيوم كندق اندحر خوينا اخي بانا اخي حدقنا مالت كوب منين لا تطاطحه زقمت زند نداقا يالو دفعات ندقت له انا ابوسلي انا حواريا ايز بحال نجر يلن من ذهبك حواريا من ذهبك نبي يخا نبت خريستيان كتحنص نبت خريستيان كتعبيلان نبت خريستيان كتتصبابق الله نبت خريستيان كتحنص نبت خريستيان كتعتقا هذا النبيات حواريات تباهل كتصويع كازل لخامبري سلطان ناي منفساو سلطان نتوم ناي امنت ابوتا تاوصي خاب نصات ندق كوينكا يكون ابرسي اوم جن كتندق اندحرو كوينكا انت عينت ياو امني كم زخونكا كتنقق يقبعنا ابزي يتنقق يزبلنا نفس وكفسي كما يغيرو كم زهنس يتنقق إفسون معرف كلته 10 شعات تسقع 10 مالتي قبل هوارياتنا 14 حدهم ينقرنا إساياس 18 16 ينقرنا نايز قابير شمس تبارك يقول قبل كل يسوس يقول هوب ردعنا له مالت تابت خريستيان سي كما إلى 5 مسات انتاي تمثل كم زخونت إلى نزرارب زلنا مسارتها تابت خريستيان كم زي كمي كم زنبرت قدم انتاي كم زنبرت حجي بدحريو دحار قويت قدم مالت قدمي يسوس كريستوس نام مدر ممصو مالت دحار قويت يسوس كريستوس نام مدر مسمصت كتاي تمثل انتاي وخغيرو لا إنا نرئ زلنا انتاي مسقبر الله خي حجي خي انتاي تمثل الله تابت خريستيان ابت بتخريستيان زلو سبات توم تشيرش ويكا بتخريستيان تباهلهم صوع زلو اكال كريستوس كما يغيرهم يمزنقساقسو زلو نفس وكفهم سي كما يغيرهم يمزهنصو زلو
ሕያዋን እምኒ ኮይኖም ክንደቁ ይኽእሉ ድዮም ኣብ ርእሲቶም እቶም ናይ ቅዱሳን እቲ ንቅዱሳን ተዋሂብዎም ዘሎ ቦታስ ብቑዓት ኮይኖም ክኣትዉ ይኽእሉ ድዮም ኣብዛ ምድሪ ከለዉ ነንሕድሕዶም ቀፅሪ ይገብሩ ድዮም ሓፁር ይገብሩ ድዮም ዶባት ይገብሩ ድዮም ንኣሕዋቶም ፅልኢ ይገብሩ ድዮም ንኣሕዋቶም ሕጊ የምፅኡሎም ድዮም በዚ ተኸምካ ከምዚ በዚ ተመፃእኻ በዚ ሓደ ካብቲ ሕጊ ዝገብሩሎም እንታይ ዝበሃል ሰማዕክዎ ኣሎ ኣነ ነቢ እየሞ እንድሕሪ ክንዲዚ ኣምፂኢኻ ናይ ክንዲዚ ክፅልየልካ እየ ዝበሃል ነገር ኣሎ እዚ ዶብ እዚ መን ከም ዝገበሩ ኣይፍለጥን እዚ ዶብ እዩ እዚ ሓፁር እዩ እዚ እቲ መንደቕ እዚ እቲ ፅልኢ ዝፈጥር ስለዚ ቤተ ክርስቲያን ሕያው እምኒ ኮይና ክትንደቕ ኣብቲ ርእሲ ሃዋርያትን ነቢያትን ክትንደቕ እንድሕር ኮይና ከመይ ገይሩ ከም ይሃንፅ ከም ዘሎ ንባዕሉ ይጠንቀቕ ይብል እንታይ ዓይነት ህንፀት ይሃንፅ ኣሎ ከመይ ገይረ ሃብተ ከመይ ገይሩ ይነድቕ ኣሎ ከመይ ገይሩ ይሃንፅ ኣሎ ንህይወቱ ከመይ ገይሩ ሃንፅ ኣሎ ባዕሉ ክፈልጥ ኣለዎ ክስተኻኸል ኣለዎ ክንፈልጥ ኣለና ቃል ኣምላኽ የጠንቅቐና ኣሎ ማለት እዩ ናይ እግዚአብሔር ሽም ይባረክ ሎሚ ቤተ ክርስቲያን ሕያውያ ማለት ኣብ ዕለት እንዳወስኸት እንዳዓበየት ትኸይድ ዘላ ቤተ መቅደስ እያ ሙሉእ ንሙሉእ ተሃኒፃ ምስ ተወድአት ኢየሱስ ክርስቶስ ተመሊሱ ክመፅእ እዩ ንቤተ ክርስቲያን እንታይ ክገብር ንቤተ ክርስቲያኑ ናብቲ ናይ ክብሪ ቦታ ሒዝዋ ክኸይድ ነስተውዕል እንታይና ተባሂልና ነና እቲ ህንፀት እንዳተሃነፀ እዩ ዘሎ ይህነፅ እዩ ዘሎ ንስኻትኩምን ኣነን ግን ከመይ ጌርና ንሃንፅ ከም ዘለና ክንጥንቀቕ ተጠንቀቑ ይብለና ኣብቲ ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 3 ካብ 10-11 ከመይ ጌርኩም ትሃንፁ ከም ዘለኹም ተጠንቀቑ ምክንያቱ ኦልሬዲ እቲ መሰረት እቲ ማዕዝን ርእሲ ኦልሬዲ ማዕዝ ወፂኡ ተሰሪቱ እዩ ሕጂ ንዕኡ ብዝሰማማዕ እቲ ሓደ ሃናፂ ክሃንፅ ከሎሲ ናይ ማይ ልክዕ ዝበሃል ኣሎ መለክዕ ኣሎ ሌቨል ናይ ማይ ልክዕ ብኡ እንዳ ሕጂ ኦልሬዲ እቲ ናይ ማይ ልክዕ ተዋሂቡ እዩ ተሰሪቱ እዩ ብጎይታ ኢየሱስ ክርስቶስን በቶም ሃዋርያትን በቶም ቅዱሳንን ነቢያትን ሕጂ ኣብ ልዕሊኡ እንዳተሃነፅና ሕያዋን እምኒ ኣነን ንስኻትኩምን እንዳተሃነፅና እታ ኣካል ናይ ክርስቶስ እንዳተሃነፀት ክትከይድ እታ ቤት ተሃኒፃ ፀርያ ተለማሚፃ ፀቢቓ ቅድስቲ ኮይና ምስ ተረኽበት ሕያው ዝኾነት ቤተ ክርስቲያን ምዃና ምስ ኣረጋገፀ ኣምላኽና ሽዑ እንታይ ክኸውን እዩ እቲ ተሃነፀት ታፀበቐት ዝበለፀት ገዛ ወይ ከዓኒ ሕያው ዝኾነት ህንፃ ሒዝዋ ንሰማያት ክኸይድ እዩ ናብቲ ናይ ክብሪ ቦታ ክህባ ክወስዳ እዛ ቤተ ክርስቲያን እዚኣ እዛ ኣነ ንስኻትኩም ዘለና እያ ማለት እዩ ኣብ ብሉይ ኪዳን ኣብ ቤት መቅደስ አይሁዳውያን ዝነበሩ ኣሎ እግዚአብሔር ኣበይ ይነብር ነይሩ ኣብ ውፍቲ ቤተ መቅደስ ኣብ ዘጸአት 4:30 ኣብቲ ንጉስ ሰሎሞን ዝሰርሖ ቤት መቅደስ ክንርኢ ከለና ኣብቲ ቅድስተ ቅዱሳን እግዚአብሔር ይነብር ነይሩ
ካልኣይ ዜና ምዕራፍ 7 ሓደ ክንጠቕሶ ኣለና እግዚአብሔር ኣብቲ ቅድስተ ቅዱሳን ኣብቲ ቤተ መቅደስ ናይ አይሁዳውያን ኣብቲ ሲናጎግ ተባሂሉ ዝፅዋዕ ኣብቲ ውሽጢ ኣብኡ ይነብር ነይሩ እግዚአብሔር ካብ ኩሉ ከባቢ ካብ ሙሉእ ዓለም ዘለዉ ከዓኒ ናብኡ ክነግዱ ኢሎም ንዑ ክሰግዱሉ ኢሎም እግዚአብሔር ኣብኡ ስለ ዝርከብ ኣብቶም አይሁዳውያን ቤተ መቅደስ ስለ ዝርከብ ንዑ ቅዱሱን ንዑ ክረኽቡን ኢሎም ከዓኒ ካብ ብዙሕ ቦታ ናብኡ ይመፁ ነይሮም ማለት እታ ኣቦና ሰሎሞን ዝሰርሓ ህንፃ ቤተ መቅደስ እንታይ ትመስል ከም ዝነበረት ኣብ ካልኣይ ዜና ምዕራፍ 7 ርኢናያ ኢና ባዕሉ ክፅልይ እንከሎ ንጉስ ሰሎሞን ርኢናየ ኢና ኣብዚ ዝግበር ዘበለ ኩሉ ንስኻ ኣምላኸይ ክትሕወሶ ናብዚ ዝፅለ ዘበለ ኩሉ ንስኻ መልሲ ክትህበሉ ካብ ክፉእ ዘበለ ኩሉ ንስኻ ክትሕሉ እንዳበለ ክፅልየላ ከሎ ርኢናየ ኢና ኣብ ሓድሽ ኪዳን ግን እቲ ቃል ስጋ ኮነ ጸጋን ሓቅን መሊእዎ ከዓኒ ኣባና ሓደረ ክብረቱ ድማ ከም ክብሪ ናይቲ ሓደ ወዲ ነብኡ ረአና ይኹም ሕጂ እቲ ቃል ስጋ ምስ ኮነ ጸጋን ሓቅን መሊእዎ ኣብ ማእኸልና ምስ ሓደረ ንሕና ከዓ ብኡ ኣሚንና ናብኡ ዝመፀ ዘበለ ወዲ ኣምላኽ ተባሂሉ ክፅዋዕ ጋሻ ዘይኮነስ ወይ መጻእተኛ ዘይኮነስ ወይ ስደተኛ ዘይኮነስ ወዲ ኣምላኽ ተባሂሉ ክፅዋዕ መሰል ተዋሂቡ أنت أبا إفسون معرف كلته كعسى شمن تسقى عسلان كلته زنببنا يوم أكل كريستوس بيت مقدس نفس وقف أماني بيت مقدس قدامي قرنطس تقصي معرف شدشتا 10 ساعة عسلان تايزبلالو بواغا تعديكم إيخوممو سقاكم بيت مقدس اتي أباخاتكم زلو كاب أملاخ تقبلكم ومنفس قدس مخانو نايلو اسخمون كم زيكمكم دعاء تفلطنيكم سلازي بسقاهم نأملاخ أخبروه سقا قدس كخون قدني سقا نصوح كخون قدني أبقى نزقابيهر نمنتاي بواغا سلستعدقنا إذا سقانا زننبرلو زلنا حجي بيت مقدس تي أباخاتكم زلو مسانا زنبر منفس قدوس بيت مقدس سي اتناب سقانا زلو سي زنبر سي بيت مقدس إنا نحنا نتمنفس قدوس عند حري ناي منفس قدوس محضرتي خوينا مو ناي منفس قدوس بيت مقدس عند حري خوينا إذا كل زقبر زلوا خاز جابه ربنا سلزخنا خبز جابه ربنا استلعله كبويتنا نيس كستوس استلعله سلزخنا سلزين سجانا الحمد لله نا هنجبره الحمد لله نا كن ننتقملو نيشتي نجار كون أفسجانا بعلهنا بسلطاننا هنجبر أي فكتين بخبره كن حزون سجانا إذن السجانا زي كبوري مالتي بسجانا سي نسجابير كانوا خبروا قدني بسجانا نسجابير كانوا خبروا علنا إذا سجانا زس محدرنا منفس قدس لزخونه بمنم عينات كم دلاينا غيرنا خنتقملو سلازين خير منفس قدوس كاني يرئي مغنياتو إذا سجانا زي بكبور زخونه واقع سلازتعدقه نسخة دمنا يسوع كريستوس سلازي إذا سجانا زي نسجي أبير زخبر كونا لو
اتا سغا خاني منيا اكل كريستوس رئيسي نايتا بتخريستيان ويتا يس كريستوسيو اتي سغا سغوها ويتا اكلاتو احنا اينا سجل سلازي ابتا اكلاتنا ابتي نفسنا بسغانا دخمد الله اينا نتقملو عين خلنينا مخنياتو اما اخل كوينوسي زواسا الله نسخه منفس قدسي بت منفس قدس تحيسنا كم دلاينا خنقبر ايتعززنا كنتنقلو علنا نايز غابير شمس تبارك يكون سلازي لومي انتاي تمهلنا عند حريل ناسي ابزيا حصار زخونه تمرتنا بزعبا بيت كريستيان كبالن كلو بحواريا باولوسي كمي غيرو خمز غلصا إنا يانا بزي مالتسي بيت كريستيان باغلالصا ناي حواريا باولوس اب نفسب افسون نبزلا اخو بستفلالي منقد غيري غليص وازلو تابت كريستيان بستفلالي منقد ابزي جن غويتايس كريستوس ابلا علي سمايات مالت ابتسالسع سماي كيدو رخيبو كابو ملقت حيزو مصيو يتزارب زلو تزر ايو يسوسي اب سماي كم زنبر كمص تمليشو كم زمص سلازي سغعنوس زمص جن تحدري زخونه نجر كرينا كلي اتستوهبو حدري انتاي يلو يسوس كيتفطق خيمصنا كلو احزابنا نيلنا نسخاتكم كمزيكم تياتكم كان خمزيكم እንዳተባሃልና መፈላልዮ ነይሩ ሕጂ ግን ትፍ መፈላልዮ ዝነበረ ንሱኻ ቀጽሪ ንሱኻ ተሓጢያት ንሱኻ ትጽልኢ ንዑ ኣወጊዱ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ከምንታይ ኣብ መስቀል ንኹላህና ነቲኦም ተፈላሊና ነውና ሓደ ገይሩና ኢና ሓደ ምጽኢና ወትዝ መለጋግቦ ከይንላገብ ምእንቲ زفلال زنبره معره خوينو افدق كله تفنتحو تسقيلو كله بتمسكل اندحريخمو اوتي مغارجا صاب كلته قددن كالورينا مغارجا نتقدس تقدس عند شفند نبري ማንም ከአቶ በጀካቲ ኦትሊቃ ካህኑና አቱን ደህ ቆይኑስ ስጋ ህንደይኑ ጽፍ ኮይኑ ናይ ዝራብዕ መስዋዕትታት ሒዙ ዱዑል መስዋዕት ሒዙ ከአቱ ደም ክነጽግ አለው ንሕና ከአት ነጽጎ በመንፈስ ቅዱስ ገና ህልናኹም ንጸጉ ይብለና ነዝ መንፈስ ቅዱስ ተዋሃበና بوجينا ندا نصحنا اما معلت ندا نصحنا كاب صدقي ناب قدسنا خاب قدسنا ناب قدسنا خاب قدسنا ناب قدسنا خاب كبري ناب كبر ندا تسغاغرنا كنكيد يوان امن خوينا ابل ستمند كننص ابل ستهم نبياتن حوارياتن كننص كنكل انت عينت امن خمس خونا انت عينت انت عينت قدسنا حيزنا نخيد كم زلنا كنفلت ادلاي انت عينت هنصا حيز كم نحنص كنفلت قبوناي ስለዚህ ቅድሚ ጎይታ መምጽኡን ድሕሪ ጎይታ መምጽኡን ሕጂ ከምንታይ ኢና ደለና እንታይ ከንገብራለና ብዝብሊና ክንጸኒሕና እዚኣ ኸኣታ ቤተክርስቲያን ያዛ ቤተክርስቲያን እዚኣ ኣኒ ብክርስቶስ ተሰረተት بدم يسوع كريستوس تسرتت رئيس يسوع زخنة أكلات نحنا زخنا أتم أكل بمنهم عينت كفلاليو كم زي كله حدا كم زخنو أبت حدا سجا تناديهم نفس وكفارتوشتي زنكسا أو كم زخنو إنا تمهلنا سلازي اتناب أزهنس اتناب أزملالس أبت أكل زلوا تبت خريستيان زملالس زلوا انتاي كمسلالو ንጹህ ከመስላለው መንፈስ ቅዱስ ከምድላይ ዝጥቀመሉ ሆውናለው ወት መንፈስ ቅዱስ አውሽጥና ዘሎስ ከምድላይ ኮይኑ ማለት ንስጋና ከምድላይ ገይሩ ከጥቀመሉ ክኽእል ክንሓድገሉልና ቤት መቅደስ ስለዝኾና ንዕና ንስጋና ቤት መቅደስ ናይት መንፈስ ቅዱስ ስለዝኾነ ነቲ መንፈስ ቅዱስ ካውሽጥና ብንጽህና ክንሓድገሉ ክንክእል ኣለና በሰዓት ዝማለት
ቀደም ሙታት ዝነበርና ህያዋን ገይሩና ህያዋን ጥራሕ ኮይና ከይንተር ዘይኮነስ ደቂ አምላኽ ተባሂልና ህንጽዋዕ አጋይሽ ዘይኮናስ መጻእተኛታት ዘይኮናሲ ቤተሰብ እግዚአብሔር ተባሂልና ህንጽዋዕ ስለዝገበረና ሕጂ ነታ እምነትኩም ባዕልኻትኩም ሓዝዋ ነታ ህንጻውን ከመገርኩም ከም ተሃንጽዋ ዘለኹም ባዕልኻትኩም አስተውዕሉ ይብለና እታ ቤተ ክርስቲያን ግን ምስታ ሓንቲ እያ ኣይትመቃቅልዎ ሓንቲ እያ ናይ እግዚአብሔር ሽም ይባረክ ኣብዚ እቲ ቃል ኣብዚ ወዲእ ኣለኹ ጎይታ ክቕበል ዝደሊ እንተሎ ምናልባሽ ኣብ ዩቲዩብ ይኹን ኣብ ፌስቡክ እንደድሕረይ ትብሉ እሞ ብድሕሪ ጸሊና ክንውዲ ኢና ናይ እግዚአብሔር ሽም ይባረክ ጎይታ ትቕበሉ ትደልዩ ዘለኹም ጎይታ ደድሕረይ ክትብሉ እግዚአብሔር አቦ ንስኻ ንዝሙት ህይወተይ ያው ክትገብሮ ትኽእል ምዃንካ ሎመዓልቲ ተረዲአ ኣለኹሞ አሚነ ናባኻ መጽእ ኣለኹ ንሓጢአተይ ኩሉ ምሕረት ክትገብረለይ ብፍላጥ ይኹን ብዘይፍላጥ ዝገበርክዎ ኩሉ ምሕረት ክትገብረለይ ህያው ክትገብረኒ ናይ ዘለዓለም ህይወት ከተወርሰኒ ሽመይ ኣብቲ ናይ ህይወት መዝገብ ክትምዝግቦ እልምነካ ኣለኹ ወድኻ ስለ ዝገበርካ ንተመስገን እግዚአብሔር አቦ እዚኦም ንዓኻ ሰሚዖም ዝተቀበሉኻ ዝኣመኑኻ በዛ ሰዓት እዚኣ እግዚአብሔር ኣምላኸይ ንሓጢአቶም ምሕረት ትግበረለይ ኢሎም ዝሓተቱኻ ሓጢአቶም ኩሉ ምሕረት ትገብር እግዚአብሔር መሓሪ ኣምላኽ ናይ ፍቕሪ ኣቦ ምዃንካ ንፈልጥ ኢና እሞ ምሕረት ጌርካ እግዚአብሔር ኣቦ ካብ ዝሓለፈን ካብ ዘሎ ዝመፅን ኩሉ እንዳሓለኻ ንስኻ ምስኣቶም ክትከውን ካብ መርገም ኩሉ ካብ ዝሓለፈ መርገም ኩሉ ካብ ናይ ዘርኢ መርገም ኩሉ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ሽም ካብ ዝኣሰሮም ነገር ኩሉ ሕጂ ተፈቲሖም ንስኻ ክመላለሱ ክኽእሉ ትሕግዞም እጽልይ ኣለኹ ስለ ዝሰማዕካና ደቅኻ ስለ ዝገበርካዮም ተመስገን ክብሪ ንዓኻ ይኹን እግዚአብሔር አቦ ብዛዕባ ቤተ ክርስቲያን ክንመሃሮ ፀናሕና ንስኻ ማእኸልና ኮይንካ ስለ ዝመሃርካና ተመስገን ከምቲ ዝበልካና ኮይና ክንመላለስ ክንክእልካኒ ሓይልን ጸጋን ከተብዛሓልና ንጽልይ ኣለና ስለ ኩሉ ነገር ተመስገን ስለዛ ኤሪ ባይብልካ ንጽልይ ኣለና እግዚአብሔር ኣምላኽ ኣብ ዕለት ኣምላኽ እንዳዓበኻያ ትኸይድ ስለ ዘለኻ ነቶም ተምሃሮ ኩሎም ኣምላኸይ ዝመሃሩ ዘበሉ ኩሎም ንስኻ ኣምላኸይ ተማሂሮም ወንጌልካ ከብጽሑልካ ክኽእሉ እቲ ንሓቂ ናይ ቃል ኣምላኽ ከብጽሕዎ ክኽእሉ ብጎይታ ኢየሱስ ክርስቶስ ሽም ክትረድኦም ንጽልይ ኣለና ነቶም ኣገልገልቱ ኩሎም ከዓ መማህራኖምን ኩሎም ሓለፍትን እግዚአብሔር ኣምላኸይ ክትድግፎምን ክትሕልዎምን ብኢየሱስ ክርስቶስ ሽም ንጽልይ ኣለኹ በዛ ሰዓት እዚኣ ናብ ኩሉ ኣብ ዩቲዩብ ደለው ይኹኑ ፌስቡክ ወይ ከዓ ኣብ ዝሚት ዝከታተሉና ዘለው እግዚአብሔር ኣምላኸይ ክትባርኾም እጽልይ ኣለኹ መነባብሮኦም ኩሉ ዝተባረኸ ክኸውን ደቆም ዝተባረኹ ክኸውን ሓዳሮም ዝተባረኹ ክኸውን ምእታሙፅኦም ዝተባረኸ ክኸውን ስርሖም ዝተባረኸ ክኸውን ኣገልግሎቶም ክባረኽ ብኢየሱስ ክርስቶስ ሽም ንጽልይ ኣለና ካብ ክፉእ ኩሉ ክትሕልዎም ብጎይታ ብኢየሱስ ክርስቶስ ሽም ንጽልይ ኣለና እግዚአብሔር አቦ ስለ ሰማዕካና ኩሉ ተመስገን ክብሪ ብላዕሊ ኣብ ሰማይ ኣብ ታሕቲ ኣብ ምድሪ ኩሉ ንዓኻ ይኹን بسم أبون ودين منفس قدسن حدا أملاخ أمين እግዚአብሔር ይባርኩም መደብና ብዙ ዲና አለን አሜን አሜን ኢየሱስ ጌታዩ ስለዚህ ነበረና ጊዜ ሁሉ አምላክ ነመስግኖ በሀብተ አምላክ ይባረካ ኩላችሁም ተከታተሉ ዝነበርኩም አምላክ ይባርኩም መደብና ወዲና አለና አምላክ ይባርኩም